هاي كلين نبدي كركين هات وحن كل سلامنا مع ربي جينا يبتبادين عيسى المسيح. يا سود وهذا ما نتيم بق وأنا جو عشان جابو يحاسين شاني جابو سومال كريستيان تي في يوتيوب قناة كسود وهذا ولايف ستريم ربي جام هالله وصنع قشوة ناكسن ونسود ويننا وأنا نجعلنا هذا ما نتيم يتنا رجوكتا ولا عليها إن يبحدا سومال كريستيان تي في أنت أنا ما أرت أنت نقول عصبنا وحنك عصنا ناس سبسكرايب كسوم إنسان يوتيوب كينا ربي كايدن بركة يا ما أنت اللي جوجو وقتي اللي جوجو وحنا ذي هينا برنامج أد ونكسن أو وتعلس أد وين و waxaan kaga hadlaynaa barnaamijkeena maanta ee hanjabaada dilka masiixiinta waan aad u balaaran waan aad u weyn waan aad ma arte dib badan haysa ma aad dib badan ku haysa marka fikrado badan oo qaldan ay ku dhex jiraan marka waxaan rabnaa inaan maanta idin la dhaxmarno arimahan waxaan ka codsanayna kuwa ee gadaalka imaaday subscribe ku sameeyay YouTube keena walaalaheena baahda Somali Christian TV na waxaan leena wada jecelnahay soo dhawaada mar labaad iyo mar kale iyo aragti kale oo wanaagsan walaalaha nala jooga farxad ii fiicnaan baan kuwada joogaynaa hadii barnaamijka aad u soo gashay maarta ama aad rabtid inaad wax ka ogaatid hanjabaada dilka masiixiyiinta waa nala joogaysaa fariiso maarta si dhamayso nala dhamayso waxyaabo badan aan kaga hadlaynaa arrimahan waana sababta keenteena waa in sheegaynaa iyo sababtan wax leenna waa iman doontaa marka waa arrin aad u wanaagsan joogida nala joogtaan aad baan ku faraxsanahay kulliginaba topicana waa topic aad iyo aad maaragtay qof walba qalbigiisa uu ka guuxayo haddii aanay kuwa masiixiinta dhigka lagu haye ee loo hanjabay rabo in la dilo iyo haddii taa kuwa raba inay na dilaan oo raba inay na aamusiyaan oo kale afka naga qabtaan laakiin maanta waxaan rabnaa in aan arintaas dhex galno oo banaan aan biyaan u soo dhigno sababta nagula eriyanay sababta la rabo in loo dilo iyo sababta aan maxay bulshadii soomaalida aan ka tirsanayn ay qaarkood kulligood ma dhihi karno soomaali badan oo wanaagsan ayaa jirto soomaali badan oo maxay aad u fiicanaa jiro waxaan nahay nagu respecteeyo oo waxba nadilaynin laakiin dad badan oo dadku xumeynaya jiro marka waxaan rabaa inta aan topic u sii gudagelin inaan walaalaha soo dhaweeyo dhammaan waa salaamayaa waxaan rabaa inaan salaamo James Walter oo ugu soo horreeyay first ah welcome walaalo shukri soo dhawaa walaashay maxay aad soo dhawaa maxay aad Maria Arshad soo dhawaa Siham Hassan soo dhawaa walaal Amal Alexander soo dhawaa macaan badan walaashan Emmanuel soo dhawaa the boss lady is here as well Aliya soo dhawaa welcome and walaal dhammaan waxa gadaal walaalaha kasoo galo dhammaan waxaan leenahay soo dhawaada ku soo dhawaad bahda Somali Christian TV waa idin jecelnahay idinka la'aantiin meesha ma soo fariisan lahayn waxaa meesha u soo fariisanay jecel aan idin qabno weeyaan iyo maxay ahayd jecel aan idinka noo qabtaan idinkana aad noo imaanaysaan mar walba aad nala joogtaan mahad rabbiga korkiisa haato idinkana aad iyo aad ayaan idinkugu mahadcelinaynaa walaalaheena waxaan nahay famil baan nahay bahda Somali Christian TV aad baan u ixtiraameynaa una tixgelinaynaa su'aalihiina iyo commentigiina iyo wada macnaha wada hadalkeena meesha nagu soo qoreysaan marka nagala qayb qaata waa isla wada leenahay barnaamijka aad noo u faraxsanahay inaad mar walba nala joogtaan waan idin soo dhaweynaynaa from our wadnaheena waxa ay maarta wax kasoo go'ay daraadeed maarta waxaan leenahay special soo dhaweynaya Samsam oo waqtiga ugu horreysa maanta aan halkan isku helnay Samsam soo dhawaaw nolosha maanta soo dhawaaw iyo Asad Yusuf walaal dhammaan soo dhawaad aad ayaa ugu faraxsanahay inaan idin aragno oo markale dadka aan isku aragno halkan aan iskugu imaano aad iyo aad ayaa ugu faraxsanahay marka hore aan ka bilaabo annaga waxaan nahay masiixiin baan nahay xorriyadeenna ayaana masiixiin ku noqonay sax qof walbana way wanaagsan tahay wuxuu xorriyadiisa ku qaatay ama uu ku rumaystay in lagu ixtiraamo sida qof walba uu jeclaan lahaa waxa asagu uu yahay in lagu ixtiraamo laguna qiimeeyo muhiimadda weyn ee adduunyada dhan jirta waxay tahay dadku inay nabad ku wada noolaadaan waa sida ilaahna uu jecel yahay bini'aadamka dhanna ay jeclaan lahaayeen dadku nabad ku wada noolaadaan laakiin waxaa jirta maaragtay carqaladayn waxaa jirta mar walbaba fikrada gaagaaban ama qaldan ama xun oo lagu dhex abuuraayo bulshada dhexdeeda si wax walbaba aysan u deganaanin xasilooni ay usan lahaanin laakiin ay noqdaan wax isku dhex yaacsan marka hanjabaad iyo dil waa wax aad u xun sideedaba laakiin si qaas ah hanjabaada dilka waxaa beryahan ugu dambeeya iyo sanooyinka ugu dambeeya baa lagu hayaa dadka ka soo baxay islaamka ee soomaalida ah ee masiixinta noqday iyadoo qaar badan hore loo dilay ee qaar badan hadda loogu hanjabaayay in la dilo marka waxaa dhacday beryahan waxaa dhacday aad u dhacday beryahan in baraha bulshada soomaalida aad bay u isticmaashaa baraha bulshada maarata laysal dhexmaro marka qaarkood xataa haddaa wax soo qortid in lagu caynaayo ama lagu hanjabaayo ama lagu habaarayo sax inta way timaadaan marka annaga shaqsi ahaan mar dhow iyo waqtiyo badanba waa naloo hanjabaa
وحنا لوجها جبا إن الدلاي وحنا لوجها جبا إن الجوجرعة وحنا لوجها جبا إن جركن لك الجوجينا وحنا لوجها جبا سيور بقى مع ارتقاف وقار لكره تحسنا محي كان تعشانه وحي كين الساعة علاد كرسيف وعشو يقلب حما وحن كيا بعدك بين آذن كنت ماشي سفر استا كم انتي قلت هاي وحن ربع إنا إذن دلو شان الشين وحدا إذن أركلا وإذن جوجين لها ما وقتين إسلام كسبب تعوصه بحنا مد محام مسلم كان يقصه بحيبا قدالة دي لوغو نقضو يا سبب تا إسلام كأقصه بحنا بحيات dad lagu raacayaan aragmay magaca allah lagu raacay adigana marka hadda waxaad noo qiraysaa kan dhahay waa in dilaya ama maxay cod soo duubay ama video soo duubay ama commentigeena ku qoray waa in dileena dhahay wuxuu noo cadeynayaa sababtan islaamka ugu soo baxnay sax ah oo dil dirtiis dadka in lagu dilo magaca allah adigiba min diin naga dawoodatay adiga hadda maanta waxa leedahay aa musa وأنا أقول لك أنا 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 أقول لك marka anagu xarumnaa idinkana la jooga hadii aadan masiixiin ahayn kuwa muslimka ah dilka la dilay masiixiinta maxaa uu xal u keenaya maskaxda ka dhaadhece hadii si qof la dilo miya jana lagu tagi kara anigu waa fikir aad u qaldan oo arkaa qof dilay baa dhahay aniga jana aad ku tagaa jana aad ku aadan ayuu qaba laakiin ilaahay wuxuu na leeyahay لكن هناك اشياء اخرى في المدينه التي تتمكن من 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 إن أوحن أمي سنها أن كهذلنا يوحي أن كسر بحنا فرق يقول حياة سببتها أنت أسهر عنا سببتها أن كسر وسر بحنا ومرقات فرعي لها حق بوقف كقول لي هاي وح اللي وحي أمي سنها إن هو عذيو حق بقول لي هاي أنا قاعد وحن جونا إنجليز كان جونا حرية أيات جوير تالكن هالك مجال ذا أود تكتيت سوق التكتيت وح أرك يسمي سس أجيال مدو حلو عندنا يا مسلمك مدو حلو عندنا كريستيانك مدو حلو عندنا يا بوديستي إندس قاف كستوح الربا أيو وعدين كرا حرب ويا قفنا دور بحول إله متشرو ماشي صفر للسنة هذا هو حلقة ربع إن أتقفل هذا إسكو مشكوش ما هنا قف كل تريد يعني لو عدين يا يعني الحضرين يعني الشيجين يعني مسلم كي على قبحين ورديها عدين كأتين إسكو جوجيا قفك بين عدين كهدو كبحة يهدو لجوجو إله ده عدين كأم سنتين إله ودافع ومضي إله كده حبها يعني دي لها أديات صح ولا الله قلاك سو قال سو هذا محمد براء ياسين iyo kulli dhamaan soo dhawaada ayaa in la nahay aad in soo dhawayna ha ee waxaan rabaa inaan wax xirdi kaga taabto ee qaynuunka dahabiga ah ee kitaabka quduuska ku qoran ee mataayus cudud ku soo dhawaada keliisan wuxuu leeyahay waxaan sida la jecelshahay walaalkaa waxaan tusaale ku soo qaadanayaa walaalkayga muslimka ayna daawanayo hadii hadda adiga ay dhacdo inaad ka soo baxdo islaamnimada oo aan noqotid masiix aan noqotid ma jeclaan lahayd in lagu hanjabo dil lagu hanjabo ama lagu gowraco ma samayn lahayn ma jeclaan lahayn sida awoodaad qofkan bini'aadinka ah waa qof bini'aadina waxa adiga aad jeceshahay oo kale ayuu asna jecel yahay wuxuu rabaa in lagu nabadgeliyeeyo waxa asaga uu rumaysay oo xorriyadiisana asaga uu ku qaatay adiga wuxuu ku leeyahay nabad waa iga helaysaa ana nabad aan ka helo anaga halka waxaan u fadhinaa marka haddaan aan masiixiyeen shaani iyo hadda aayadan akhrinaynay oo shuqulada rabbiga ayaan sheegi doonaa anaga waxaan u joognaa hadalka wanaagsan akhbaarta wanaagsan ilaah inaan dadku soo gudbino waa qasab wax kaloo aan ku dareeno wax kaloo aan ku lifaaqeyno wax kaloo aan ku qasaynano malaha waxaan idin sheeganaa jaceylka weyn ee ilaah ummadiisa uu qabo ayaan dadku soo gudbinaynaa jaceylkaasuna oo keena badbaado waxaan doonaynaa dadkeena inay badbaadaan oo ay ka taabtaan anaga wanaagaas idin wadnaa marka anaga uma aragno xumaan xumaana dhexdeena kuma faafinayno xumaana dhexdeena kuma sheegayno idinkana ma idin dhalacaynayno madin cambaaraynayno madin la dagaalamayno annaga nabad baan u soconnaa haddaana masiixiyiin masiixiyiintu waa nabad waa dulqaadasho waa sabar waa roonaan waa isjecel marka tii baan rabnaa bulshada inaan usoo gudbino annagoo nabad u soconna marka aniga saan jeclaan lahaa in nabadgeliyo adna u jeceshaa in lagu nabadgeliyo waxaa aad u wanaagsan
إنا إسكي جوجيسان هنجباد يدلك معنا أصاب الإكتامر والباب ولا لهم السحين تا أيق واحد كجيسن تاس أجادة وعسي كرد إنا سأو كلية إن أيق الرمسك وعسي كرد وعسي حلوجيس ما كان سيء أتقانه سيء هذا الشيء إيش معنا حالة ذا وكلاته وحي أركت يوقف الدلاء قف من هذا الدلاء ويكسر بعد مسلم ما ذي مسيحي نقطة هذا إني كده بتهجن أو حالي دي وكدلي إنا هذا هاي مسلم مسيحي ما كفيري وحي أصي عدانا يسوع ونصي مغنا يسوع إنا وضد الصح ذا إذا كسرته هذه لفتر كأجل مرك مسيحي نقول سكتاب كأخر نسمع عارف ها شاني أنا سؤال سؤال ونكسل وحوي أنا جا مرك أقري يوحنا عتبك السديد قرمد كو إلا كو طبعاً بوح كو قرن قبر لوسو اللي محلير هذا سينوس ها ولا وحلي هل دقيحة لا حلو دولار لكن لما دقيحين لكن أيق وحيرة بين دقيحة وحيرة بين الدلو لكن عيسى المسيح اللي جو مرك السديد موسى دقيحين أنا تنقلبي بدشية تعسهيد وحو يري أنا كنا لعين معي بح وهذا كذب هذا مبابي وحندر يا مي إن نور السيء كبران وعيسى المسيح بن آدم جل بن آدم وتقولي إنه مدمبابي لقى حجور وبرو فنكري وهاي شرعة وحول يا قف كي إذا كم إذا وقولي إنه مدمبابي لقى حجور يا كتورة سيلو ديلو شرعة صورة ما يسمى لكن شرعة أنا قاعد أعمل ما يسمى كرنا شرعة إلههم بعد ما يسمى مرهرة أنا بن آدم أنا وحنا لو ترى قال إنا نور أن نور أنا وحول تسعيد كاس إذا كوا حمد ديلك ثان دلنا فائدة ما لها وهكسا وهكذا قاعد ماشي كوي رحان تبوتي وعسك صار عيسى المسيح قبله وحول أنا كنت كل العين معي اسكبحوا هاد كذب هاد مبادل وحان أركي نور يجري الناس اللي نعتال وايو قابتي هوري أنا قاعد أقول الجريمة كان مسلم كا نجح بالوجود له قبله سنيستي إلا هاد نواصل تاس نجح الوجود له قبلها الوصا قبته اللي ليه والوش جا وكري الوما قبته أنت بدنه والوش جا إني سنيستي مركز دلك دكوا كانوا وأركنا ذيك وحياب له هادنا قبله كري مركز الدلا سنيستي قبله عاو قفك سنيستي وأنا لعين حقنا قفك السنستي وعلى العين لا العين أو بس كده عين أنا اللي قفل الربع اللي لكن عيسى المسيح موسى دليل رجع إنه مو أنا أقول إن اللي دلو مرك أستجوب ويرى أنا جا وحرب إلك نور لنا هستان نورش نبدنا أو هستان هسا أنا قلبي بدي شيء مرك هذا أو أنا المسيح النقضي هذا عرتاني هدي كلامه أنا كرمتي أنا هستنا runtii ana san aayada halkaan ku akhrin doono hadii idin cadeynaayo rumaysadkeena wuxuu na baraa rumaysadkeena sida uu yahay rumaysadkeena wuxuu ku koraa silcinta silcintu ku soo koraa waayo masiixiyadu waxa loo leeyahay hadii aysan persecution ama silcin aysan jirin ma soconay sabab persecution uu ku qayb ka mid ah masiixiyinta anaga oo ku kornaa waan ku weynaana waan ku badanaa silaca iyo hanjabaad iyo maarta iyo habaarka waxaas waan ku weynaana waay waxaan ognahay waxaan odhan ilaahay inuu ka weyn yahay saas uu ogaada markaa وارن وحان ربع إنه آخر آية ذا هن حقن كيال يوحنا اللي حيت طبعا لبا يسدح وعاقو قرن حرت عيسى مسيح عيسى وشيء غير ربيعنا شيء غير وحلي هاي وحي إذا كسر دونان سنجوجي ذا ولي بس ساعد أيا إيمان عيسى إن مد والبا أو إذا دلاء أو أم لينا إنه إله أو أذي غير أو وحي وحي على سو سمين يا سو سمين دونان وان وح وحين قرنين أبها إيه أنا قطانا إله مية قنن ربي وحلي عيسى مسيح وحلي هاي إلهي أنا نعم ربي أبها يويل كتانا مية قنن إله رونو وما أذيعين لكن ساعد باي منسو هو يدين دلو بقاس جدك حرت عيسى المسيح هو مركو غورسو هو سينجوج جوجو ده الشيء أنا أيه ريا يرجعنا وربينا دلان حد أنا عنا جدك مسلم كان كسب حنا أيان يرينا قالوا كلون يرينا إيه وأم لنا إن إله سمينا ها كنا ذي أنا كوجت جاية تجت كي هو أذيعه حقت كنا كجلس قف قف بن آدم دلي أو جور عجاميس ليكوتها كنا سوكو جلايا يا وإله قد كنا ذكوا سينا يا إلهي هادو رب إنه أنا جن ندير أسرع ندير الكرسمة هادو دتك رب إنه ندير أسرع ندير الكرسمة أدونك دتك إلهي يا أبو روك يعني السجع أنا كقاعدة سعد مركي بحسنته عذيب إلهي متي من ندير الكرتيد من نولين كرتيد أفكا على حراق قعمها ليك هلا ضانني أنت على ذا وحن دلة عذيب هاي الدلة أنت عم ديك عيسى مسيح عيور ميت بعد مندي أنتو سقط ما بينك الجعان قلنا شيء نوع صحيح مستقصات نكتوك هو جوي بيتر بوها عيسى مسيح عيور مندي ماشي ذكو عليه مندي كي قات مندي كل منايا مندي مركع قات استراد شاني شيء نوع برصة أمدت كمس مسيحي كبرصة هذا كل من أنت كفتي هذا ودنها كجلس هذا إزجلس ربي يقول ناس شعري مركع ولا أسحان سكوسمة مديها ديجا خب كديجا تعال كبدلا باس كيس سبحة كبد شان تعال نحرس يدعو حتى عن وذا دعي سنو عن وذا دعي سنو هذا أملاين سائلين كنا سحسنتين تتك ولا دعية أنا جوا إذين دعينا أنا كل ما حاركي دعاء إني أود لهذا شيني أنا قاعد ما قصنا كل دميلا أفر سنة يقد ميسي نينك يجوا يوم أدب ما وتشعلها سكن أدب ذن وتشعليها وأسكو دعين ترني وحاسكو دعين ترني دين تحقق هذيك يا أنا
تنصحه إلهه لو ذكي وعكنا هاد المعنى وذات واي ربي جو وعدنا ماشان وفديا ربي جو وفديا ماشان إسرع وعدنا إلهه إنه وكاس كان وحق بلا كنتي وحنا أكدت بدن ويدها إسلام قصو نقول ده عمود الدعي سنو أو عمود الدعي سنو كل مسيحيين نقدر آمين أود بليها مجا عيسى مسيح لكن أود عدت كهدا أم لسنا وحفي عنه يستوي يقل ذين لكن من دي وحمة ترتو من دي ضد مبيد الشاء هذا كجوينة ضد كجوينة قف نفع لجوينة يا هذا النفط مكين أدونك منك قاعد كرتيد إله أود عدتك ضد كي إله وذا كده بح والنبات هالجود الجوي ولا التنمية شاء أنا وحرر مسكح ذا والسخ ذا إن لا ترترعربنا مسكح ذا من ديها وذا تين لا ترعربنا مسكح ذا الحرحري إيه لقم فلي اللي يري هذا تجد كيف وحقوق قف من أنا سود الشد والشدان كاس إله ما شدان وأنا وعدين شيء قرنت عدين شيء وهاي كتابك قرنت سمع شيء لا آخر عيد الشدان كهذا صح وشاني هذا كذا وحنا كسنة إجابة حي وايو شاني واحد يكون يري جلسة إنا مسكح ذي أفرطان أو أفيرسان حنجباد يدلك المسيحيين تأو ضان موح في عن بعض بإذن الله تحفيره وحلا ذا هاي وحنا وحنا كسنة ما وأرتى هذا لفتي نسمو كسنين هدي وحنا اسم وناكسنين وح في عين إنها جرتوا وذاك الأول وناكسن. yeah. أدليس تشاني قلب هذا كذا وح كأي غير لما يتريه أدعيه دتك. والله كذا. مثل يدا وح يقول أصلاً هاي قف إنه دعية. وهذا كتاب كان أنا وح أقول قرآن قف دا وعديسه. هدي أوه أو كديده. كبا هكذا شفاء كذا نبضة. مركا أدعيه قف كذا وح كري كتير. لكن قف وكو دلا وكو وكو عينا وكو هبارة. وحفائده اكو كيليس ملا الى ابورتو تفرارق ايو كلفغاش دمان مركا موقفكم من ديدو وتشينو من الهب هو اديق يا مس الشيطان الشيطان ولا هاد اهيد يا هادكينا شاني انا كو عدينينو واي انا رميسد كان وحا واي وحول بو وناغسن الشغل بو وناغسن الى حقي سكه ما دار لكن وحا با خون خون اي فكرده خون خون اي دقمده خون خون شيطان كا كان سي امدو اسو ديرو امدنا ما ارت مدح اسو غليو سي اسكو بابيان يوحنا عتبكي 17 قرمده 17 وحي لهداي توغ شيطان كو وحكر أمي ماذا إنه وحده أو دله أو هلاي ميانه أنا قصع ربي عيسى المسيح هذا الكيس ربي سيدور هاي الكيس أنا قصع وحنا أمي إني نرشة هستان أو بدنان وهستان نرشة أيوب بحنايا نرشة نصفي عن قصينايا نرل دجال أنا نرل دل أنا نرل بوق ربش الأنا نرل عذر الأنا نرل ما ارتفق الأنا نرشة صور ربع ربي إنه قصيو لكن أديها تأكل مشغول شو إنا وحده أو واحد دش أو واحد ليس وحوى أديه سعد وشيطانك لأن عنك لو حيال إله إنا ما أعرف فكرك ساقيت يعرف تدي سو ناكسن ووحد بو ناكسن حق إله سماه إله نجع عليك إمادن لكن حماها يحمان فلها وحوى أديه جاي وهذا الشيطان مركب هدي قلبه كجرت هنجبات يدل يدع يحمي مسيحين تأول ما قت أمور ربنا هذا لهبا جنكم تجسيد هذا أنا حلس سكو أنا نفس دعه برشيد كل جوكتنا halis ku tahay ilmaha halis ku tahay walaalaha halis ku tahay bin aadanka kula joogo dhan ayaa halis ku tahay taa ku muslimka kula sheegan ayaa halis ku tahay waayo islaamka maalo wadaadiri aya sheegay 120 shan muslimku way ka baxaanay dhayn dadka dad badan ayaa ka soo baxay maanta dhan xor ka dhiga dadka bal idinka waxa tiraahdaan xitaa culimadan la hadlaaya maanta wixii wadaad sheeganaayo waxa tiraahdaan dadkii ilaah ka dhaxbaxa waxa tiraahdaan qofkii muslim noqonaa xurriyad ha ku noqdo ki ka baxayeen ha ka baxo laba goor ma anaga waa idin jecelna inta iskaliin ma dhihi kartaan anuu waxa aaminsan haddii taas dhici lahayd dad badan inay kasoo dareer lahayn waa la isku ilaaliya waa waardi hadalkaad sheegaysid aayad qur'aan aad dhahayso aniga iyo dadkayga isaga dhexbaxa ma maqlan aayadaasmarka waxa waa shaaniya lahablaka iyo waxay arkayaan islaamkiiyo laga sii yaacayo marka wadaadada say u haystaan dadkooda ay ku nool yihiin ma waxay rabaa inay ilaaliyaan ku ilaaliyaan marka dir iyo argagixis iyo dhac waxyaabahan oo hadda aan ka hadleyno waa wax aniga aan ogahay markaan yaraan la soo baray waxa la isku baraa dugsiyada iyo masaajidada la isku baraa in qof aan muslim ahayn aadan jeclaanin kuwan muslimka ahayna aan la dagaasho ilaa ay muslimiin ay ka noqdaan marka qofkii sidoo kusoo karaashaanay maanta shalay waxaan dhageysanay waxaan fiirsanay barnaamij yar oo la soo duubay wiil Soomaali jooga ha waxa lagu hadlay arin yar oo maartu ku saabsan corona virus ka yaa arimahaas markaas waxa cudurkaana jiray ka waran markaas wuxuu yiri muslimka dhan ilaaha ka ilaaliyo laakin gaalada oo dhanba ha u idlaadaan wiil gaalada oo dhan ha yiri ha wiil kulli ha u dhamaadaan waxa ku maxaa dhacay maxaa ka galay maya dewasida sheekada iyo wadaadada ay noo sheegeen waa dad xun ee hawada baabaan ilmi yar waay sama yar waay dhan yar saxdi ku wasaqeen hooyooyinka daawanaya muslimiinta ah iyo aabayaashana daawana waxa in ku codsaneena
وينكو برا رجلين المين كإلى عشرة دتكاس مسكح له دتك كوسقة المين يرجع حس كليجا المين يجي عب كليجا هذا مركز دمر هو يدين سود دلا للي واقع على أيام ثان مساجد كمية معنا بهنا سود دلا سياق فارح للي كل ولا لقالي كل قلبة قلبة كل فرقة فرقة كل جاب كشك تفسر مع شين إيه بده يسكت مرك المين يا مسكح له لقاه لينين كنت هجيننا ما لها دكسي قرآن كيو محيط مساجد ذي هجين مسكح له على قد قد كنت هذا أنا محب بس برجع وكبر تعالك جرجع وشك لكن مسكح لي على وصلين الماء يا مسكح لي على هلين كإلى عليه. يا مرك أري ما هنكهر لنا أو أرجع أنت دل يدلك مسيحي أنت إذا تكلت أنا مثلاً كأهم وأرن أنا وناك سنين وأنا أرن أرجع حسله لكن أنا كتاب كأنا قدوس كا وحنوشي جايا حتى وحنا هدي مادان بوربك إن اللي جاي هكبقنا. هكبقنا ها. وايو كون أنا كون بو إله ليه كوا يجنا دتك يجنا أنا جا إلى عشناي ما كشاني رو آخر ما تايوس عطيك الستونات قرمة سيد الواتنات يا وحقو قرن حك بقنا كوا شرك الدلاء لكن عن كرين إن نفط الدلاء واحد سك بقدان كان جهنم ذا كوا هلين كرا نفط يشرك بقى نعم حك بقنا بين آذن إذن دلاء يشركين الدلاء بكس شرك هذا الشيء شرك أنا وكان أحب حنا إسلام مركب الجنة عن تيجينا قف مسيحي الجنة لو بشار إسلام مركب ورد الجنة كتير قاعد لكن محل ده كم بقينا كن جرك دلك كن الجنة ده كوجين كرام علاب كوجين كرو وإلهي كاس إسكو هلايا على قولة كاس إسكو كعبسو لكن كعبسن بين آذن لعيفة هكعبسن مركب أنا وحنا ليه لها إسكداي وحق الدن مسكح ذي إنك بيجرو إيه وح إن للدلو شركة لقى كم بقنا أنا شركة نشقكم لين مرقم بعلاقة أحب حياة أنا قل لقى ما يوقف مسيحي ما أنت إنه كوه نجبو لقى ما يوقف مسيحي ما أنت إنه كده مسيحي أكب حدا ما أنت ده مسيحي كب حدا قف أنت من دي سوق قاعد كذا بمعنى مجر قل مجر أنا حاليا بمتقنا وح دتك مسلم كان كل يا بشين وكل شيء قف بما أنت عدان حياة ما أنت وح نقنا يا مسلم يا إسلام مركب ما قاعد تلقى بدلوا حلي ومحمد سكوب حمد عبد الله ميس أما عاشي فاضل مسكوبي ميسك وين على لقى تلفزيون على فرايا وحلي كال هذا هو حلي وقرآن كم يقرأ قبلها هو قبلنا سمارة للصين يا قبلها إنه على قدرة أفرع هل معها هل معها نينك وسكفر عيال سوق أول بها كريستان بمهين أفكو كها هدور ربا في ملك ساها ومسيها نين كريستانا صوم مسلم أشهد يقدر دبره أشهد له كاميرا على وده ولا أنا ما أنا بديت كده على لا آخرنا ربيك ربيك وحساب سين ربيك وحول هاي سكرت وحول وحرير سلاد يا نوا هوس بعدين وهوس معها استبدلنا مع قف إلى نين كمان كيف حصل وصل مايو أيات تلفزيون تلف روح عليه هلا عاوي نين كان دين توبوا عدين أما ناكتن هلا عاوي قف عدانا هاد مسلم نقطة بل وح أقرب إنه هل عاوية إمالة الجينة سرعة الجينة قف بع مسلم كبحي مقلع ولا كيس بهذا نك ساس ميناي وحلي هل جورع حكوا كل دوين هي بل إسكوفيري كان عليك مسلم كساق جلي تلفزيون أفرت وجهي ساقف عن تأشهد أنت أقربت كي ولا كطب حينا من دين أنت قاطع على جورع يا محيط دين هذا دين هذا ما جروب ما في أهو هدي لقد حبحه لسيرينا لسديلا كوي إتل الجوجي ميا محاك دنيا واحد عشاء إنه بضطه إنه العجية رطه إنه حلو جيسته إنه واحد قبسته سيد الله يا هيبة أنا دنيا أنا قبسنا أنا سرور هاي مدن واتن دنيا تنين واتن روح هذا واحد على شأني وحال كان قصاب حي استاتيسك اللي سمي كوا قصاب حا مسلم كا مسيحي ده يماذا واحد فافيان جعلك إله إن بضم يوناج كوا قصاب حا أدين نرانا ما الدنيا ذكر مسلم كصوب جلا وحي الإسقرحيان وحي الدلان وحنا نعم ودن كودي دد كودي بي كسو جيستان سيغو غرحيان إيه قابل لغو غرحيان ساتيسي كدر هذه فيريا إذنك أرك دونة ها سيدا أويدا وحي وقاتان مدنا إنا يتايتن دوني دا مدنا إيتايتن هوريان كا مدنا إنا يتايتن لمرشا مدنا إنا يتايتن نور سيدا أنيق ربي ويسوكي موجيه مركا أنا آخرنا آيدي هدا إذي شاقي صح يوحنا عدتك سيديداد آيدا هكو إلا هكو يتون انت قدن بيسو إله نور بوبحيا نور ببيح أنا وحين ده وفر ما وحيد أنا هو نور بان ربع هذا كان إنه نور هذا نربع هذا وحيد يوم رفض يا وحنا ربع إذا كان إنا سيد أسيب وربي يقولي جاي إنا نور شبنان أو هشام أي أنا ونربنا إنا نور في عند ميدن كنا لاتن آخر الجنة هشام وحكي أقول ناس المجدنا برك تاس وقت أنا جاي ذي ودنا ولا لها مسيحي تعلنا أو سمالي دنا تاسه فافيان جعل بدن بيدين قبان وناك بيدين هيان نبت بيدين هيان وين نسود وين هيان فرحت بيدين كل نوريين إذا كان
نبض على ذنك هلا نبض نكوجو أنا جهد ودا ما عن جوجنا هرو مرة وستن كأح وحويان حرية بالوجود جوجا دون سهر وشجنة قفك اختيار بقوله أما مسلم ونقوم كرا أم كريستيان ونقوم كرا أم إيتيس ونقوم كرا أم بودست ونقوم كرا إندست ونقوم وحكوه مشغولة يا ملح وح إله كبرينا ودن كان نصاص نقضه وعي ودن كان إنا صاص لقد يقوم حائذين ديدي محانو ديدا ما أنت قفك الصومالي قاه هدي ودين تكبح إن ودن كسحر ونا ودن نمذا كمو بحي الصومالي أولينا هالسين تغيين وحال ليك نما ليك عن كل وضعنا الصومالي نما عن كل وضعنا وحنا هدد سكوا ذمي ذا نها أنا إلهي جيج مشا أم راي هدان محمد أمري هدان عيسى أمري هدان بودست أمري أدم حاكا قال أدم إلهها إيه تعرض إيه ده كي إله ويهين ومايا ما كانوا حان تعلان لهن أنا قاعد تعلان لهن إن فكرة قلدن ورديها أه بوكس كده كنت لوجود أروري الإعلان إن مركو هرب الله جوجيو هكاس لقى الحبه شاني وحواء وحنا ونل جوجا ده سودوا ولا على سودوا مردو نا نورخان مردو سودوا مردو وحنا قد أفرنا ولكن يوحنا وها ولال آد وخيمة بدن ومسيحية ننقوله أها مثلاً هنجري دين الإسلام كان آد وصابرتي لقد عرفنا آد وصابرتي مسيحية دنا آد ويغانا هلو أصلاً وحنا جلها اللي دونا قيبتا كلام الإسلام كصوابط أوربان إن المسيحيين تقدلان ماشي رود كويس أما أصل كويس صوابط الله ربا إنه دروح بين عددنا في عنا لكن أنا وحنا كلها اللي نهار كان هبك مسيحيين توجهيان مركو أرجح أنت مارتي إيو مارتي هنجباد أتمادم مسيحيين أتمادم واي واي ليرجلن حق الروحين نادن قلب جبن إن هذا كعب سنن لكن أصعته هذا وعي جل أنصير إنه كوا سدى سمينا يو إن هين وحدد وح وناس سمينا إن هذه موجودة تصرنا وحرنا إنه رغبت أناس من تعرف إن اللي حقول الشينو هيا والله هو حرب بعد ما مدام أي مقل سان جمعة الصعصعة هدو إلى رالك ديجو وحن كديجينا وقت جن وان كبدلينا هدو إلى رالك ديجو حلو بدل دونا محيط مركز سومالي أوتهاي سدد هبين وايدت سومالي جو أنا قعدت سري هذا الشنطة واحد وقت يعني بلابين أنا سدح هذا قلب من هالكن واحد مرك UK time أي تاي محيه six PM لحدة مرك نوت هاي سومالي أنا وحكيت هاي أفريقيا دمان وحملنا إن سكود مديهن وحكيت هاي محيه لبس هبين ما أما سدد هبين مقفول وايدت سومالي جو أنا قعدت سري وقت يصير أنا كده نسي وقت مهم وأهاتو مرك six UK time but 8 p.m. أما سديت ساعة محله لبس ساعة بين ما سديت في الدماغ سوماليا بين قول ساعة سيد على فيسبوك صوري جينا وان صوري جينا وقت وايد نحسوسين دونا ما كنت جمع الساعة صعدتوا حي كده بيهدوا إلى رالك اللي قبل عليال وحان إن قعد سنة هنا دمانتين إن أت وقت قاس أت نجور هيسان أو تصوغشان نورث أمريكا وحوي جدال بنك سوشيك دونا محيه معنتو وايد تريبا صوغلنا 4 5 6 سيد حسع كده بوقت هذا أم بلابيني. وها أم لا أنا كأي أنت هاي. مرك عادي هذا أفر ساعة كويه. أفر ساعة كويه هاي. سيد حسع له كده ساعة سيد حسع كرلو هذا. وقت كويه. سومالي مرك 8 هاي واي. يوكين 6 هاي وقت ياس وقت في عم واي. أمريكا دت كجوج دت بدنا إنه نص عدو وأيجا أدلس بحوت هاي دهور كعمل أو نقطة ساعة. لح ساعة أما 12 أما وان ميل هاسين قنسا لكن أفريقيا الصومالي دمانو دن وحوائيته وتم كتاسوا ميد كوات أنانسمنت كلنا وايدين هينا وحوي أنانسمنت كلوا وايدين هينا وحويان هرت التلفون وايدين سينا وأنا قصوا عدنا وأنا كم هتسنتين وايد حريرنا كن كلوا وحوي هاي وحاسمين كرتان سكايب أياد نقدر سنكرتان قفكا وحاسين ونلسو حرير يا ونوسي شيء يا قف مسيحي هدور بينه مرقاتي جس شيء قو إنه وجه جس بنك صار يقو إنه محيه تلقي بس ده دتك محيه تفكر دي سوى حرقة أو فردي ونجرب فردي سهد يعني شيء إنه حاجة نوفر دينه كله وجه جس وربي إنه بنك صار يقو سكايب كان سيننا وان وتل قلنا وان سكوس حرا وان كوع عزومنا مشان قف كستو حسين عيو أرنتاس ولا عليال نلص فريرة نوسي شجع in good time نعم وحربنا ويجي دم إنا كل صقل نعم فيسبوك نلص فريرة من تلفون كنا نلص فريرة قف كستور ربع إنه نلص فريرة ويجي صص على لقب بلعبه سكايب كوجي بس حاجة نصار يوم مايا سكايب هانو نلصي قلاي قف كير ربع ويا كي كلا تلفون كعادي ونلص معاي مركا واس واسي ودينا مارتي يا حلو نو عندنا أقك يا واسي وكسعينا صح يعني مركا وحنا كسيد حجرنا ولا هنجباد إيو
محمد عوير إسلام كما كقائم ملقى قيب قاعدن كرا ولا الواقع قيب قاعدن كرت التلفون كانوا كوفر يا مركي أنا فرنا تلفون كاك سوق قيب قاعدن كرت عدو إلى رال كريم يا عرما عن كهذا لأنه وح وحيسال كهاي سهرت والنعيب ها النعيب كان وح وناس المها أنا وح أنا اللي هذا النعيب ك وح كنا المشهد أسا كنا يدل كأسا كنا مركو حرمنا ولا له إن مسلم كأه عن كل الدين تناهي إن نعيب كأن كبحنا قلب جودة نعيب كنا أنك بدنا جعل أنك بدنا صح ويهدانا النعباتان وحبا حتى إذا كان يبسو كينا أنا أقول أن جعلنا أنا أقول أن جعلنا exactly أنا نعم أن نعنا سما الحجرة فرت على حماتي فرق فرق مكاجة حتى هدانا نعلاني هدانا عرستان دم دي سوقاتان أنا مه أنا لنا وايدون وكان أنا وأنا إذا جعلنا هاي ولي أنا إذا كم تجينا وايو سومالي بعنا التيم ولا له هنا التيم هون تايدين شيء جينا ما هي ستان كتك هون تميدن هلي جعل كان ميدن أركن وحنا كمور قبطان مركينا سن حارس له يعني إنه كوسر ولينا وحرمنا النعيب كاس قلبي إنه كجرا معرت إنه كبدلنا جعل كتاكنا وحكو قرآن جعلك إله نعيبك يبغضن تبدي بدو أسارة وحرمنا قلبي ذن إنه كشم ما جعلك إله إنه قلبي ذن كشمه قلبي قال مركو جعلك إله كشمه وحكشم وجعل رباني أو سي عن شرد له إنك نوض جعلنا وحماش كبر حياة مركا نعيبك دلك حمانتي يفكر ذي حما وحن نقول هسا هذا لفتي هالقف عفمات قبر قف مركز علوش يس حمان يعقد ينعب وسن كجرين وعكرة يا مسكح في عنو ليالنا يا جرك يس عفمات كيسن وفعنا نايا مرك أنت أنا دم بعد كوجرت إذا لفتي هنا فكر كأدو قبتان أو إن النعبات وقف كلا فكر كاس وفكر حن إله كم إيمان وعكر ما هذا الشيء دانك وحرب ولا لا إنه كودرة وحرب أذين نفس ده حتى إنه كودرة سيمارت عذر وكودع أما أحماته وحن آخرنا يا يحن عطف كيس الشري تمنات قرمين كيس ده تمن إلا سجالة تمن إلا في إلا دقيستم صح دنيو ذي هدا إذا النعباته واتقرنا إذا إنا يهرتين النعباته يا رب عيسى مسيح ليه ربي قابل هاي هدا كوة دنيو ذا هال هيدن دنيو ذا كوة إذا وجعلان لهيد لكن كوة دنيو ذا مئه ذين وانس إذا كدورتي دنيو ذا تاس أود دنيو ذا وإذا النعبان دونتها وحال ربا إنا كنا عن وحابا حن حن أذن إنا نعذ وحابا حن حن لكن دتك بناء دك إله وحال ربا إنا جعلاته واو إله استجع الجعل دت كيس أورن لأن الكتاب بيقول يا ربي كان حن إيه كان وناكسن أنا قرحة أصبحي يا قربك قرحة يا كان حق إيه كان حق هم أنا قرحة أصبحي أنا قربك سيء أذيك محاتها ما حسمين كرتانا وحبك ما سمين كرتي حالة ديسة إنها جعلات مهنة مرك أذيك جعلات أذيك أنا صدق هذا واحد قصة ما يسي فايفر أما إحسان واو أذيك أنا صدق هذا نبض قريه سيء أذيك أنا صدق هذا ما أرتي عف ما دي فرحة دي في عنا سيء أذيك ما أرتي إنفيرمنت أما بأذ هذا كدكتي مد وناكسن ولو نولان كرو مركو لا لاي قوم قوم مسيحيين دا ديرده هبدي دنيا اذا نعمات اما تذكرت اذا نعان ما اها اديك لي انك نعاد واي ربي جاي سين نعاد مركو هره صح كو دنيا وحا وحبه دنيا سماه وحبه دنيا وحا كميده وا دلك يا نعيبك اي دعه اي حمانتان لكن كو ربي وحي سميان وا اسجعل وا نبدن وا فرحت اي فعنان اي وحل بو وناكسن مركو ولاله اي دغيسنايو مسلم كو وحا ربنان وحا جعلان لين ان حكستان نك وناكسن وحيابها ربانيقة أو وحيابها أمين وحيابها ربانيقة عشان يدتك وحطران دتك كوريان دتك هنا في عنايان لكن وحيابها ربانيقة هن دتك كندلان مركو حاولوا قاتان هن جبادة دلك إن عابك وحاسم حك ماذا شيطانك وحو ناس أنا معها وعند كل يدي قلنا إنك تنازشان قلبي ذي إنك بحسن من ديها طورة هو كذاذية تعلك إله أصو نقض واي إله تعلك سديل سديل أو إماده وحويان محيه إن السجاسان أفعل واي إله وتعال إلهين وتعال إله وحن ليه حتى عذوين تعال هذا من جيلك وحن كتعال هذا رنتي أيذا كقرن هكنا كتشع عذوين تعال هذا عذوين تعال هذا ودعي كوي إذا هبار وحن ناقص أسمى كوي إذا سر عيسى أو نقطة عرتي إله ودورته ماشان تعال يا عذوي سجعلان كرب الإيشة ما أنت قفنا قفكم من ديها نقول ندور ينا أرها ويكدل أنا وحن نقول رأينا أنا we love you يا إن أنا وانكو تعلن هاي إن السود ويسنو إن السجع محيط عن مرتجلينو إن عن محيط عن كنا قنن شر عن شر وقعلين أيو ربي غربا لكن فرب الشركة إن وناك أو قعد كانوا إله ماشان تعلو وغيره والله هدي وح بين بين الجسود عدي أول غير إله من ديوه قادو كيرودت كصور لاي هادون جنو كجينا تدواتين لبنا عود كسينا عذاب كأسعتها إلهنا معها كسوى الشيطان شيطان بقى كفيل صو شيطان وكان ليه قدت كربا قفكو ولا كا مسكين كا وحنا كو جيسنين ارتبتينا من دو قاد سوق شت كان كو دحاي جنان كو جينايا اوغاو دباته ان تاي يوحنا با سو غلا قدكا ها وحنا حد سو دينينا ولالكن يوحنا انو نغلا قيب قاتو وخيابها كلا دنكا كلا تو سي او اركان انو اسنا ما ارتي دنكيس او ايدن كتوسو او انغنا ما ارتي نغو ديري غليو وحنا وحي يهين يوحنا سو دو ولالكن يوحنا
أنا يا ربي كم هذا وفي عنا هاي هذه حالة هذا أنا هذه أتمنى في عنا هاي إن كوان السلام عليك بركاتنا تمان ولا لها مسيحين بيكون مسلمون سلام يا وأكاد قدومي سلام تبارك يوم ولا لها مسيحين ده نلجوجنا وأكاد قدومين إيفن كل مسلم كان نلجوجا أو ولا أصحابته أنا وأكاد قدومي سلام كلوك سلام وحلو سلام يا ربي كي بدي يا مسيح صد ولا كين مركوره سلام المسيح عليه السلام يا ربي رب المسيح هذا بيلكن هذا الموضوع أنا توكل سرتي هي بيلكن لا يدي ما في هنشبادن بيلكن هنشبادني ووح ما تقولي توتشري إسلام كون تودك يورن جالسية وسنجس في جالسية نون حسن يا مشتري ما قرر هاي صح هاي وحويان سومالينا وهذا نو سومالينا هاي وقصير لنا وهاي تدو آخر يوم منهم تدو لايبريري اللي منهم تدو حسن مثلا منهم كل جلسة وح ما كل دوان أنت سومالي ما بقى قرر كل دوان أنت يا صح كذا كل دوان أنت كل دوان أنت قبيل كما أقرأ كل دوان أنت فكر كما أقرأ كل دوان أنت دين كما أقرأ سومالي دو حد دوني يعني ولا وعدد نقول لو حاول فرنا قط بع من هذا يقول إيش نحن أفرت مقاهي هذا طبعا مقاهي تدلوني سومالي وأفرن إنه ما يفرد لو تكتو شكله وتشوتشي يعني لا يقبل كذا قلنا واو يا فكر حلو يا يا أصلا ما كان الجدش وسومالي دو أذبان روح ماين إن وعي مجتمع مني هن ملت كار شرال هاي ما تد حد يقول مني واحد هيك قبيل بينها ميل بيجن صح صح قبيل ميل بيجن أنت قبيلة روس كيلار يا مخامد كبر روس كيلار لين أنا قرر واقرته مكاني أو دلك يروح صوب معها مهما سوماليات بنيم شيء يا علي دي وهاري وتشري تشري ما كانوا دلك ما عفسنا إنه يدك أنا عفسنا حتى أنا عفسنا بس مهما روا حيا هاي ها شوشو يبالي شوشو حلا إذا هذا هاد وحلا إذا هذا دور كتروه هلك يا قشن كيا وحاجة ربطة هاي ما هو شوشو يبالي النبي يورن هاي هاي واحد يدمر كون والله رح أكل عنده شيء هاي وأنت هنشبه ده من واسع ما صح ولا يبغى تقول أنا واسع قايم أتينا هنشبه يعني كل ولا يبغى خوف فرنسا زيه لما هي سام خلني بس وانا قانا وارن وحي نوس كردين هي المسلمين توها ويا هوت إيوه نسلي يا بان بس مدرك خوف المسلم كه عقل قليه ها كنوا نسلي يا أبو ما أنت قصرت تيجي أدون كسران يا وانو قلت وانا عديل شريمة شو كي مني يتوقع لان تمشي خط الإسلام وانو قلت وانا حديث يا عيد القرآن كوانين شيك وانا ساكي وحوالا وحان كو رفتين يا مارك الصوماليا هيا وارن وات مركا ما انتا قصرة تيجي أدونك صعانا يا بقول كي سديل تاني يشان الله ساقاشا ومسلمين صحوة كو رعسنا وحي كسو عربين من إسلام هو كريك وايا حقيق دي يوان إسلام خسو عربي أولال كودا يا أمدهم تقلبيت كي يوتك بني آدمي مدي يقانا ما تشاينا هاتشوغا ميلك هاتشوغا إيسا قلبيت هاتشوغا وف بني آدم هو سوك تاقلو عند السيطان ومدى حق ليرو باهم دي حركة سيدة سيدة فعوري بغورني سامولتا صح وانا سودا ويني يا قولي بقى لبتشن عربي سكول باللوغين ولو انتو بين بوشيغ يامكو تعود قورانا يو ورورت مكو كالله يو سفارة انت فيه قوم رأي وطو آخر يا قلود سات الله قال إله دليب وانا رورت مكالله وطفو بس مجرن كرتي ما تنسكع للوحي تهاي سوى ساك انت فيه قوم رأي ارورت سات الله مكو تغني قالي وخبالي سفارة انو هو كالي مجرد هاي وارونتا مركا ممكن نوع عاد تعمل كل سؤال هو يدرجو تقول تكف قدو صير عنهم نفسه بنا خور فيها سؤال جناه يهاك على بقبل لا يعني لا مندير بلو عريا أو كم بريك شغالي بالكور أحسن كي وحكم بدلا يا وحكلا أسعان ملا هذا هو يدي صوت رادو هذا هو يدي صوت رادو طوال سؤال هو كان هو يكمل يحكم لا إله إلا الله توقع لي دم بيجي ليهم yes بالكور حتى لا قال ليه حارق لك بود كنا كنا وقت سايوك بيوا هذا يميت وقت كنا بيوا marka aqaliga noo aan dadka kuma soo wada brain wash lagu sameeyay waa dad masaakiin waa fikta mismoodaan ku dadkan marka aniga waxaan ka bilaabayaa horta intaynu ka hadlay lahayn islaam waxay noo fiican inay ayad kitaabka quduuska akhrisana taas waqti weyn laga luminayaa waa runta haye marka ninkii la oran jiray baaska leh Francisca haye muarikha haba ayaa buug u qoray wuxuu ku qoray maxamed wuxuu ku aasaasay dowladnimadiisa isagoo laayay calawgiisi sax waa buug qoran عيسى المسيح نو نو قاس قاسي ديانة دي في مبدأ عيسى إذا قو كوي كوي تعلق
وترباهم إنه يودن كان بس كذا درب وارم والله ما طلع له كله فوق سحوا يا مركز ويان نبيه نبي الإسلام كو صدق شيء صوم سنة وشو هو تشرع الله كان سنة تعودي تعود الإسلام كو ها وأنا صار شيء أو معها واحد دين أمه هو بقرطوي الدنيا أو بنام تيو شوق يدلك يسرسين تكوف عن توي وارم صح دكتور اسكو ودا ما هينو دكتور كتاب الهي يهود الهي يتسند يبغطويله يملكوت الهي ماشي يكره لي وابك الله صح وحنا ما جرينا كان جيل لا سي غوبايو هيتا هاي اسكو ودا ما هينو وارن هاي ما كان مدشني لا كان سنه بتعود السعودي تعود 13 سنه هره نبيغو مكو جوغي نبيغ اسلام كو دبعن او سيرو دبير بو دعودي سعودي انو حنا ييري سيرين وما لك لقيت سبب ما كنت شوي ما خو حياة مال أو ما في بزنس أو مجال بزنس أي هاي سنة وحي سطورين كذا بس كان الواحد الواحد ورنا كذا نجات تبي ورنا جالو دعوة ورسع ويجي صدق حتى ما صنع هاي هاي صدق حتى ما صنع كذي وها شيء أما هو كبح المجال ما كان مدينه شيء ليه بلوت كذي ما هو شوي لأن دعوة دي شيء أف أهان يتصي وكوكا عوار النص هاي ها ليه بلوت كذي ما هو شوي وهو دري سرية واحدة سرية سرية واحدة لها معنى سهل عيدا عيدا بورصلي هاي نمن مشى واحد جو تري نمن واحد جو تري مارس عرب ولا لا تعالي في يوم ضد إيدهم بسوق الستي لح بروت أبوها مالين هذي على أول بوكب حي مكة ما خلا خير سيرة في الحلا أول هو قالي بشي اللي حاط وصبرانا أيوة صدر عيد أهري وصهنا إذا من شتي حبت هانا وحين دوني هنا دحل أول قال عن سفر كي من الشام أو مكة وسعودية أو أول فرد بغانا يأكل حبول أو أورها مناقيا كان مشي كرت لكن هيك هيك بغينا نشوف بلن بقول شيء كوش هيك تصير له هاي لا تصدق بقول هاين ما قرته ما كعيلة هذا ونيد ودري صد صدر من بيا هاين حمزة أنا وتي عيلة في كل خلي كل سفر كوتي شام كي يمد يسقيس أركان وسكوري مادي وسفر فرنسان هاي نين بعد حد حالي ما كطيار ما دعين هاي طبعا يبغى تكون مسلمين سنة ولا لا شو بدنا يا marka saaxay ku noqotay oo dadka u horeeyay ku bilaabmay sheekadu halkaas ay waligeen yaalay ka sii socotay waxaan keenayaana waxa weeye oo fikir dilkan iyo waxaan keenay ha macnaa wixii uu nabi u la yimid marka uu sida qabo u sheegay caadiga ah waxay noqon wayday wax diin ah waxay noqon wayday wax aqli gal ah waxay noqotay gabay iyo asaabir hadda yahuud waxa tiri hada maash ba karam allah ilaah muhammad waxaan hal hal ilaah oo meek ah inaan dadka ahaayeen noqtay diin haysta waxay ilaah haystee ha hay waxaan waxayda wax hadal ilaah weeg ma aha markaa hadalkii uu maxamed iyo fikirkiisa iyo wadii uu wati markii laga waayay markuu waayay dad ku raaca sidii soo galiya uu qaatay seefta dagaal fadhaas uu ka bilaabay kadibna waxa dhacay dagaalkii Badr baa dhacay ha arasho dagaal ka sii socday nabi uu islaamku in alle iyo intii ka hortay fikirkiisa markuu madiina yimid markii waraa muslim ku joogay wad muul lahayn hay markuu madiina yimid in alle iyo intii ka hortimid kulka laga guray waa gartay saaka mar aan akhriyay mar aan fiirinayo yaasir al-halabiya kitab yaasir al-halabiya ha ar-ru'us alli yaani ar-ru'us alli utiyat bi rasul yaani kulankii la gooyay madaxyadii la gooyay ee rasuulka loo keenay ha ee macna fik isagoo inta kulkooda la soo jalay isaga la hor dhigay waxa uu maleeyay sideed madax bay ahaayeen haye sideed aan madax wax weeyaan waa dad fikir ahaan ama gabay ahaan ama fikir ahaan yidhi wani oo nabi ma tihid waxaan wadaana waxba kuma jiraan nadaa ha oo inta dad loo diray la soo dilay iyo dagaal ku jirin waa gartay salaad ninkii loo talo oran jiray Abu Jahal isaga dagaalka Badr buu ku dhintay kulka laga soo jaray nabiga loo keenay waa la hor dhigay al-udun bil-udun wal yaani habu ma qii ninkii Ibn Mas'ud in la oran jiray baa dilay ya kulka soo jaray kulkii uu qaali karay waayay xariga buu soo jiiday nabiga uu kaana nabiga uu qasday wuxuu jibiil baa macnaa ay wax yoodayo wuxuu yiri al-udun bil-udun wal wahdnu wa ziyadu haye marka ummada dadkii ka horimid dilkani iyo hanjabaadan maanta soo marinayo youtube-yada iyo facebook wax weeyaan waa dil iyo hanjabaad oo islaamku ku faafay weey islaamku wax weeyaan ama waan ku dili ama iraac aslam taslam haye waxa culimada ay hadan tala magu qarax dhaco waxa culimada ay soo fariisana ee diinta iyo diin islaam waa kan weey oo beenaal yaal weey in diin kaliya ma aha haye sax kuwa runta sheegaya waa kuwan al-shabaab iyo daacish iyo nimanka noocaas ah yaa waxay shab waa covid iyo asxaab iyo niriga weey kuwaas waa gartay
إسلام بي أسس أتولي يا له سيف حامان إن طول صارم ده وين أسس الدين تاني مرخى سيدات بهم ملايين يا مياه عين أتنقل اللو والله يا له أتنقل اللو تجي لوك حيني ما خل أبو جهل لا يخلي وتجعل فوق إنتي تجي لوك حيني ما تحيله أبو أمير جل هرت جيسك ولوك حيني وحكمي لها سير الحلبية عن كلاركي سفيان ابن خالد كعب ابن أبشرف مرحب اليهودي الأسود العنسي أسماء بنت مروان رفاعة ابن قيس قطبة ابن أبي وقاص ولما نكل نذر بن حارث نذر بن حارث نكل يا محبوس بوها تقوى الله قطعي نرقى الله كياني وذور هل الدلو تهوية البوها وذور يا رسول الله يقول كواس عرفها نحقين جيا نلقون يا مصير كوري حقين جيا بولي أنا أبو جوشو أنا تجلي أبو جوشو أنا أقول لك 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 هذا شيء على هذا القرآن كقول الله يعلم عنه ذي شخصينه. أي بالشك هذي. ما قد جرو ويا نقول هذي. هذا قول الله بسم الله الرحمن الرحيم كاف هي عين صاد. ذي شخص معنى هذا. ما قرناء. مريقان كاف عين صاد. قال باطي هذا قلنا من قبل قال باطي. والله قال هذي لا. باطي. أي القرآن كقول هو شيء فيها. هاي. أي القرآن واحد أوران صاد سنفرق لكم أيها الثقلان ما تقيامها ما يلاه الله يا. شيني إنسيو، وإنسو قام بنانانية، وإنسو قام بنانانية. أوكي. باب الحج. سورة الرحمن، سورة الرحمن آية كوبي صدناوي. سنة فرقوا لكم أيها السكالان فبأي آلاء ربكم لا تكذبان بأني وإنسو قام بنانانية حتى لو ودي إلهي من الأخر من مشغول بها. قال بطة يا وريا. سوورن كرتا وارن وحي بيكسور جد ويكحنا قايم. ورالك يوحنا ومقلة سام وراله هنا يوحنا ورالك وحنا صوبن دقي دلك معها وحدة كل بلاودي معها ووحجري. والسلام كلا بلاودي. السلام كلا بلاودي. سيدا وديد وحنا لنا دين شيءنا مسيحيين تا أو ما أعرف فيني سي أخبارته وناكسن. ها. ولقد قرئ أنت قاتين أما سافر قاتين وقفنا ميسن دلين. وأيو توبرك أول عيسو يسيب عيير بحه أو تجا إدتك سو بعديا كي الباب كيس أجر على ما ذي كفر ما وتجا لجوجا كي إذن ديدانا كوبه هنا عجها معنا عجيه هنا بارك كتجفو كتجا سداد ولكن وشيء جاي مسيحي ده وحكوف عفته جعل بكوف عفته النبض وحدت كل جينا أخبار تبناكسن قف كي دونا وقعدنا يقف كان دونا اللجو ما قصبعه أنا جحرية ده نكون قعدنا مسيحي ده عدنا وقصبته عد مارته نهان جبت مدن ملها صح لكن وحوقاتا سيدا قال شيء مركا قادت المسيحيه دول وهن جبا سيدا اودد وحوقاتا حرت عيسى المسيح لفتي غودا يقا لفتر غودا لفتر دودي بي اوين فافنتا مسيحيه اودد صح يا مسيحيه دو وحي كفافتي حبكاس كفافتي ايدو لديلاي في حرت عيسى المسيح 12 كي دمبردن ايغو فافينايو مسيحيه ايا لو وديلاي 12 كي دمب يا صح ايغو فافينا مسيحيه ايا لديلاي مدبن للدين الأوكرية وأصلا كل أنت حبس كل أنت أصلا يحنا مركو أركيسان وحو ناكسن سو ناكسن بالله فافيا لكن وحي شروته شرب الله فافيا وحي السيف الله فافيا السيف بكل ما أنا هادو عنا له وحنا اللي وادين دلنا معناه ذو حيت هاي وحي كوف عفته مركو ربع دجال إسف وحينا وحنا اللي هو هايو دجال إسف وحسن وحو ناكسن معها وحنا دلنا هاي هذا الكو ناكسن هذا الكو ناكسن إله قاتا وعي وحليره روح حدا أيها وحنا ولا إنسان لكن جرك وح مطر صح هذا الذي أنا كل هذا لي والروح ينولل أيها ربي يقول لي يا يوحنا عتبك سلاحات قرمة اللحدة اللي سدح صح مركا روح حدا إله وحي وضع وح وبقرتوه إله لكن بن آدم وح وذا شاري وح وذا بن آدم ك وح وذا بقرتوه الدنيا وحي بعد الدنيا كل شيء جاية وحي بعد الدنيا وين لو إلى على يساف يتقال يهوب إيو مارت إيو وح بكلا بل الحد ده كان داون عيو حاسس مثلاً إزقرب ليه قرآن كيف يري حديثه في يري إنجيل كان في يري كتاب قدوس كيف يري عيسى المسيح حرتيسي إيه إسلام كنبي يعني إيه قرآن كيني حديث كين بل أوفير صدق إزقرب ليه الله بدك يا تاسمة يا دليل تنكو قن عيسى راع
كل أنا وحنا قنعي عيسى المسيح نبدأ نقعدني تعلق من دي ذنك داود الثان من دي عسكري أنا إسلام كحاجة صباحنا تدل جور جور عاي من دي السكرين إلا هذا من دي بندريال أنا ومن دي ديدني وعندكني وحنا قعدنا تعلق إله إله تعلق حاجة نقوشيها إله كله كله دين بيجا أنا كقعدي هاي دي منو كلها أنا عادي كود من عادي نفتح هاي بحنا ما الله أولي عادي إيه دمو محو كله الله أرد عادي بحو إزدر إسقحي محو كله أرد بح أو راك سودر أرد محددك سامسون كبح الشيء قال سودر أرددك فرقة كله نقدينه سودر إله سمحوا هاي ما أقعدت وح كده بح أو وح سودر إنه شيدانها أنا إله رنتها وما بدك على نحتا ما أنت دع عيسى المسيح حق شيء إنسان أما إله عين إنسان أما أنا جن عين إنسان حتى اسم الدفاع إنه كبر لكن يا بينا عي عي كوج بدل واي ربي قال فينا ليه شر شر هكوع لنا شرته هناك كجات كذا ماشين تعال أيا يلا ملب أيا يلا نحرس أيا تاشو نمعدي إله أيا تاشو جنة أيا تاشو دم بتقف أيا يلا والحرير في عن أيا يلا أذيج إلهي يا أذيج أمضيبة هدي أذيج تعال بدن في ريا الماء هذا تعال بدن ككرس الماء هذا أنا قال أنا عني شنو الماء تعال بدن هذا ككرن بناك مركب بحان تعال ككبوح أنا ككبوحني أمضك الأصي قيبينا يعني لكن هذا حمان ككرس عقاب ككرس عتم ككرس جميس ككرس واحد ككرس بناك مركب تيجي من ديو قادنا وحد دلايا مرك إله وحليه تعال بدن هلا بحسمة مرك هيدن كنا بحه ومد كنا تعالك هيدن كدعته ومد كنا حجاره مرك مسيحي دي السلام كده ما أنت إزقرب لي قدتك مسيح ك صوغ لي مسيحي دي صوغ لي سلا أوريان سأود دلسان يدتك مسيحي كبحه إنا لدليني وهذا كلا عد هاي ماشون وجود أم مسيحي قفك ما أنت كبحه دور قفه كبحه ولو كتجعلنا لله كور صح كنيست من دي أنا قصده بريان اسم جرت أنا أنا قاعدة اسم جرت ولو كود عنا ولو كود عليهن وعيو أيق ما حقفك عن أمسنا وإلهي هذا أن تكنو إلهي كتر من هذا نجوجنا إلهي نجوجنا تطب ما أحبا لكن أنت تطب على جوجنا إذا قوتي هذا ما أنت عم تدوني هنا هذا البلد إذا هذا وحد يسلم كوسان حتى يمكوسان تصالحان وحن يجي شيء يا حيرة وحن يجي شيء يا حيرة تصالحان من سيني يا وكله هيا أنت إيه سوالي هكما مالا عن ولا هذا الله وان هشين الموقتاي صح عنو انتان المسيحي قا هكذا العلماء بانك كل ماي هيا وطولي ايه الله مارك من المسيحي انين علماء او الشيخ امانت علماء دقيس كافي كتشوك الشيخ محمد إدريس ديرير مصطفى شيخ أومال شيبيلي وحن علماء حتى فريم بانو فريا حتى انا وفريا فريا دي ست مسلمين دي هكذا سيئا وهكذا سيئا مقلان ايه اللي قاسيو هيا هيا مسيحي هيا فرطة أخيرا ما أنت إسلام سيا كيا كين تأخيرا
ما لا قار مسلمين وحيد هان وادن شعلنا هاي ورمتي وحشيجي سانو لن وادن شعلنا هاي لكن ما بقى هنا ده وحن بحيتة من ديها ده كان لأوري الدية والدليل يا محلو لي هاي وكحنها وحن وكسه رجينا وحن رالي كمنهن مركا وحوي هاد برشيسة أبدا إصابة لهيد هذا وحتى مسلم هذا وقولان له كل دونا شها هذا وقولان له قفك إن دين هذا اللي قدونا أنكره هذا جوجين هذا دجال كيبك يدلك يحمانته وحوي هرمر يا الجار لها أمال ألكسندر thank you for the support super chat thank you so much ربي هكو بركة وحويان بالهرت فكرة مثل ما أنت نقول لك شيء قاعد يقول أني شيء نشيء جينا بالفكرة كش قيسيه مسكحذينا وحن محي إذا أنت رسا إن عدتك جميستان إن ما أنت لنا أزدشان إذا كي مسلم كها أيه وحاس كده لسان محيط فرقهبل أو من تدور من تكون مساجد كم إيمان كان شيعي ونقل هل الدلو كان قل سوفي ونقل هل الدلو كان وهبل هل الدلو ما أنت نوح لهل الدلو قبيل كان قبيل كله هل الدلو دلكي وحكدقتين وحيار عيار أيه كدقتين
يا إذنكم محيطه وحفي عن سمينا عمل آيس كريسة وحاول علي الآيس كجوجين ودن كان صدن سنة وحو لدق لأيها وحاويان إز جبس إز عقاب إز قميسي إيو قبيل بقبيل كالو اللي ذيو إيه قفك فرقبة فرقادة كالا اللي ذيسو مسيح قفك نقضانا بوكسي درين هايبا أنا سيحون آيات محيطه نوغو نقطان عدو لكن أنا قوا إذن شعلنا أنا عدو جينا منهن أنا مسيحيد ومن نقون إنا مسنك عينو أما أنعنو أما وحك الشيقنو أما كتاب كودو كجريسن لكن شعيل آيذين قبنو أيان هلكن أفردنا أين سوء دينا شعيل كرسنا شعيل كلا واي إله أيا يربحا قرومها دن قارسية شعيل كإنجيلك قارسية سوء بدبادة نقا وحفي عنا هلني دلكي يقوشي يحقابتي مانتا وحلقا بينا إنا على ذا وحن إنا كتنا رويلها وحن إنا سكيكو بحار راني مو بهن الدين تان فكريس ساسكو فكريس مسيحي إيه كالي كله وكله ودنها ينقرقراعا صح يغفر الباب كان أقوسو قلعي قلبي قايا كأمن طوبت كان واد بدبادي سارونتي مانتا ايا وحا أرا عيسى فردوسك جنضا ايا مانتا يلسا دم بدافة ايا هلسا دم مسيحة ايا منتيت وما بحنا إنا ودلو وما بحنا إنا إزديشت وما بحنا إنا قفنا عدد وحا واد شعيل ايا كوكوريسا شعيل لكو شعني إله إله وحو أبوري وحا أونا سن اي ايقن أمسيه أنا قن أمسيه نهاي قفك بن آدنك وحا أونا سن إله وأبوري وقف بن آدنا أدنا كورنا هدي أسلا ذهاي قفك بن آدنك وحا أونا سن إله وأبوري أين دلايا ima his wuxuu dhahay shino did you think somalis will accept ex muslims in somalia yeah we believe that and we imagine sa waqtigeeda in the future we believe in the future wax walba oo balaawi leeyahay yeah walaala na soo galay hello shalom ku soo dhawaa somali hello walaalo ku soo dhawaa somali christian tv waxa ku jirta live stream raali ma ka tahay laga codka ugu duumaya codka youtube ku galay ha okay haye haye walaal magacaani meesha joogtid iyo go ahead ha walaal magacaygu waa Isarliin waxaan idin ka soo wacayaa boosaaso haye ha walaal waxa horta walaal aan aniga waxaan jiray ee qof waxaan ku baahan yahay haye waxaan laakiin ahay qof walaal magacaygu waa Soomaali dadka aad markaa jacal في عن يا هاي كل واصح مرك إلا
Sterling, thank you so much. So gabagabey aad u mahadsan waay qadka weer googo aya afka weer dhawe dadka leenka ku jiraan soo gabagabey macaanto aad u mahadsan haye marka waxaan ku soo gabagabeynaya waan aan xariirada xilka taaro inta ya baqanka waxa waxaa jira carab ah oo dadka xajira muslim ah oo aan ka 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 aan dadka ku wada xaqsan waaru waxa oo aan xariirada ligeenaba waxaan rajaynayaa walaalahan dhageysanaya inay taladaas wanaagsan ay walaashan Sterling ay joogta boosaaso ay nala wadaagtay waa gabar Soomaaliyeed oo muslimad ah laakiin qalbigeeda uu ku jiro jaceyl binaadnimo jaceyl walaaltinimo iyo nabad iyo wada noolaasho ya Sterling waa mahadsan tahay walaashay qalbiga ha ku barakee nala soo xiriir waqti kale hadaa u baahan tahay qalbiga ha ku barakee marka hadaan sii dhameyno waa jaceyl ku jiro wayan horta moogtahay qofka hadduu kitaabka waxa ku qoran qof kasta oo jacayl ku jira ilaah baa ku jira gabadha ilaah ha badbaadi waa u duceynaynaa waayo qalbigeeda wuu fiican yahay qofka qalbiga fiican oo ogol soomaalinimada iyo wanaaga iyo jacaylka ogolna ilaah iyo nabadda iyo wada noolaashaha kaasina waa qof ilaahay ku jira ilaah baana hagaajinaya kitaab sida ku qoran marka waa wax farxad leh waa ka qayb qaadan kartaan walaalaha qof kasta oo fikradiisa uu ka sheegi karaa maxaq ba xaq soo ma lihin inaan noolaano oo waddanka ku noolaano oo anagoo soomaali oo masiixi ah mindiha inaad naga dhigtaan oo dagaalka iska joojisaan oo isjeclaano topiga kaas ku taagnaada topiga haddaa soo wactan waxaan noo akhrinayaa Matayos cutubkiisa shanaad aayadaha 10-12 oo qormo aada u fiican ah oo rabbi uu kala hadlaayo xertiisa uu la hadlaayo una dhiirigelinayo wuxuu walbana wanaagsan u sheegayo wuxuu leeyahay waxaa barakaysan kuwa xaqnimada aawada loo silciyo waayo boqortooyada jannada iyaga leh waad barakaysantihiin goortii laydin caayo oo laydin silciyo oo wax walbo xun oo been ah laydinka sheego aawadeeg farxa oo rareeya waayo jannada abaalgudkiin waa ku weynyahay waayo sidaasay u silcin jireen nebiyadii idinka horeeyey walaalkayga masiixiga oona dhegeysanayo waa dhiirigelin anaga dhiirigelinayna oo tahay aayadahan waa aayadahana socodsiyan dhaqaajiya markaan aragno hadalka ilaah ee nool oo noloshana siiya maalinta waqtigeedii wuu kaa gudbinayaa dhinac kale kuu gudbinayaa markaa aragta rabbi uu ku leeyahay waad barakaysan tahay hebelo gabadhay dhegeysanaysa oo idan fiirsanaysa mobiilkana fiirsanaya masiixiga ho waad barakaysan tahay marka xaqnimada aawadeed lagu silciyo waan arkaa walaalo badan oo
بوست كلي صار لي على فيسبوك أو أنت سوق في عيني سو وقاعد ومركز أيكو عين عيان هو هذا البرسونال هذا هو بركاست بركة لنا عادي صارم أيكو دعيه سي ما أرتاح وما أنت أقول سجدان مركب مسيحية أنا أبو حبيب تعب وحواي وحمسيح وتعب الدنيا إذا إنا دتك فكرك الأبدي شو وحكو بدلك أرتاع هب نخمات كاجا وحكو بدلك أرتاع هب خورال كاجا وحكو بدلك أرتاع فكر كاجا جعلك بدل يس وحواي مركب مركب الناس العيان وإن عيان أو نحميان أو نأكل جادين وحول بس مسيح عليه أوذي بالفيلم أنا كل يوم أسكت على هذا فيسبوك وحصل لي لها وحواي عادي أهلها صح لكن مركب آيت سوق هذا أما عيسى مسيح وحولي لي أما كم وعتر هذا أسق أوذي بلو عينا أسق أوذي بلو أكل جادين يا مركب أقو وربي يقول كل إياه بقرطوي الجنة أذي عليه لي رجل كونا اسم مجلسنا وهذا كإله سيدا وحقله وحقول إياه بالنبي ذي يدتك يا رسول الله صلى الله عليه وسلم اللي يجرى على طول مركب يرناو مركب ولا الله كلا هذا الله هذا مركب أو مسلم كه هذا نوع عس وحياة بس عصبيسان وقاعد يدتك أنا وقوة بركيسان وإنه كل يرنا يان ونسيت يرنا يان بقرطوي الجنة أنا أيها ديار أطهيو مركب أرن أدونا سن أنا جانا ما بكبقنا بهرت قف جرك عند لواي وحاول نقف مسيحي ومركو لمش مركو نفت كذا عدم إسلام مركب الجنة إنه هريك الجلاء يا كتاب قدس كناشي وحقوق إسلام دقيقة دبا سان أدونك أو جسار إحنا بعد سير هذا محياة درك إسكسو بدي العمل لوا قول عن كسب حقولك كلا جلس البرقص دبا أنا معها قبر الجلاء وين واسع ويل كل ده هاي عقامها عدامها عربي كل لو ريرنا وسؤال لو يدينا منهن وحلا نفت سس absent from the body present To the Lord. بعد الصومالي كريستيان تي في إذا لو إذا جاي وقت والبابا أنا مو وناكسن بان مرة بعدين هينا مركزه أول سعتان وحن جعلنا الصومالي إنه هم تهلان وحن جعلنا هنا محيه بنت اللي قدر دعي قرافات إنه كسر تجان إنه هم تهلان جد كم تهلان إنه هم تفتي منه توصينه وحن تأه إلى قري سكرت كل قري إنه قوش يقنو يسؤال كستو مسيحي وكسب سن إنه مشان كيشيد يوح برش كستو كتابك قدوسك وبهن تأنا أفردي كوه تمام حكوا قرن ربي يقول حنا ليه حعب سننا وعي وان إذا نشرع هنحنا ومحيا لإلهي نبان أحي وان إذا فوقين دونا وان إذا عوين دونا ووحن إذا كو تيرن دونا ملك تيد حقة أح إله بلي هبقنا قف كستو مسيحي وما أنتنا مقلعيو أما محيا إن مسلم كسو بحي أما ربي إنه مسيحي نقض هدي كدب أما أحبا أما كوف كرايو هبقنا أيولي إلهي كان وإلهي يري هبقنا وأيوة إذن تراويري أنا إلهي نأه أيوري أنا إذن حوغينا أيوري أنا إذن عاونا أيوري أنا قعنت إذن كتيرنا أيوري أنا دم راف قسينا أيوكي أنا دونك أنت جوك تحتا حرير تاسسا سهلنا اسكو دوبان المهي قا نقونا قبل دي ويركي عمل أي نقونا سا آقرنا جنة كوجينا وأنا حديد بكير محاك في عن إلهي سنتان ديدو عقاب يجوميسي تاندو يوم حياة هدون أنا أوجين ما أصعد ما أقاني وح لو ده راعي ما بأقاني عايشين إنجيل كمر هو رهيل هشينو مر خارو حالها معناتها يراب إنا هلا عافينا لإنجيل كرنتي مر هو رأي هلا ومر هو مسيح سوقلو جد وجد لو كلا وجد لو كلا هربيك إلا أنت نيسو جاسو بقرير السود ولا الشلوم شاني شينو أوليها السود ولا شاني وحواي يا أدي في عين وادي رجلين ولا لان كل رجلين أنا كل رجلين عرقتي ذا ندلك إيو هنجباد ذا وعرقتي ذا بن آدنك وعرقتي ذا الدنيا لكن قفك مسيحي النقضاء وحواي وحكو كل دوية ذي شيقا يا مسيحي ذا يدتك بن آدنك كلا الدنيا ذي جوغا دتك الدنيا ذي جوغا شانية وحواي مارك الشر لغو سماء شرط الشر يوغو ذا مارك الأرباح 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 يوغو ذا مارك العاية وقفك هو عاية مارك الفير لغو رفتة فير لغو رفتة مارك السيف وصوقات السيف وصوقاتها لكن سيدا إله ونبرايو إيه ربتاها سيدا ما سيدي إلهو نبراي هل كانكو أخرنا إنا في عدقها أفراء دقستانة وايو حلقيا با حدرتا أنو لجوكتي ولالكي وهذا مسلمتا فكر كاقا ابن آدن كان فكر كاقا رميسك إلي وحبينك بدي شادع كرتون مركا رومان عطوكي سلاوية طبنات قرمينك تضوية طبن إلا كون إلا باعتن با أخرنا يا آيذا سفيع ودقستا وآيذو وناكسن الروحيا وحبادن الله شادك بدليكا ننشر شرها وعلنن
كفكرة إن أتسمعي سان وحونا يسن دتك أو رنهرتيسة. هداي سورتو إن أتكرتان نبت كل جوجة دتك أو رن. صح. آمين. قالوا يالو أرسلنا. لكن مال أبنائي عرض إله وايو وحا قرن أرسل أنا له. أنا أبان مرن دونا أي رب يقول لي لكن هدي عدوكا وقاجي سن يهي. أنت سي. هدو هرات سن يهي ورابي. وايو هدا ساسا ميسو واحد مدعيسا كدر أرورن دونتا رحل دبقى شركو يوسن كاعت كان لكن سي شركة وناك كاعت كو هللويا الآيات سفيري آيات قلبك يجيلي كفكر وحيبان كسو هذا الني والاقي يا هذا قيب يرقو كم إذا أني أقري إني قلبك يا تابتي تاسوات الرب والرب إنه كوكو بدلا ما أنت وحالي يا إني نقطين قعليا لو أرسلنا وحالي يا هدينا كفكري سي هبل شل وي عاي أنت أرسل إلا وي كلها أرسلن أنا كو أراي لكن الصومالي ذم حلو سكري سكسو عل ها تاسوا ترى فكر كاسوا فكر كقطمه يبغى فرحك صح حشري نعبك وحكينا بس صرت فرحك صح حشري اسكعلي قفكاس اسكعلي كاسكر اسكعلي قبيلك اسك هذه هنا هو سر سيدا روان دتك دنا عقته وسجد غنيان لا لكن حنا ليه شر شر يقول لنا شرت وناك قعدت يا شاني كور ما كنقول ليه لكن عذوقا هدو جاجسن يا انت سي بكور عذوقا انت داس سكور هدو هراتي يعني بي سي بالولاد بنزيما ويلكم ولا ما ذكرتها وحياه يا بنزيما سودو ورالكيو سودو سودو انا قبرتها ان رالها سودو سودو مركا ايدهنا اخري او وكتاب قدس كيالان وهذا الكرمتا اله هذا الله الهنا قلبيده انك قرمانا في عن سي ادق اي كو قابيان اي كا دغان قفكي اله راو انو نقطو قفكا ايدهن كو دقما حقيقته و خنو قنا قف ادويده نبت كو نولاده فرحت اي فيعنان اي جعي كو نولاده أقرن جنة إله أو بلن قاده أو إله أو سيناء ما يقلب جاء حتى حصلونا هلا دهنا هلا دونكم حاكحون مركات عدو سميست مركات عدو تهاي أذى أو دت كان عدو سميست دت بدن أجاك جوجو برشدة أسكو درت أو قف كان عدنا عدي بقص قبيل كا كدوين هاي قف كان أنا عدي بقص وحو هاي ست أذن رالك هين قف كان أنا عدي بقص دين تالي وكبح قف كان كلا أنا مات النع كان نع كان كلا نع يهود النع قال هذا النع كريستين كنع إيتيس كنع مات النع أذى وحاول كقول ديكر يعصب يسنكر يروح الباك وقول عاد وعي مسيح حنس هبينك هبينك نوتكم مسيح حنس قلبي جاي وحكبوه هيتريس محلها نعيب بدنا كبوه هردده مهلس وفكره ووريره وعي أنا لك ربي وحنا لي عذب وينك على هذا ودعي وكويدن هبارة وحنا عكس وقبته كويدن سرعية يا سمعنا ذا بحدي جرت ما هجرت ولا عذب جاي عن معالسيا يا رحم ربك ماما أنا كل أساس أروح ما أجر على وجه أنا مع السيا بابل كل سقاطين مشينا سقاطين مرك هذا وحاس أسميس هبين كرد في عنا هلسا مول ولا مع بسنس ما في كريس قفنا مرتين هذا الشيء قفنا ممكن دلها على ما هذا السماء السنين يا لكن هذا أمدر إن سكود درت برشيد إن سكود درت قف قف بول بعد إين ويشت كان مساجد كم إما هذا كان سني ونقد كان شيعي ونقد كان قبيل كسوة كان واي كان كريستيانو ونقد كان إيتيس ونقد كان نبي ويجو حكى شيء كان عنو حكى شيء كان عبي قبيل كوا حكى شيء هذا من دفاع هذا إزدجي أمدر إن نبت كل جوج ربي يقول له هذا أودان أمدر إن نبت كل جوج كتاب كان هنا وحالها good news وحواي كتابك النبض أخبارته وناكسن هذا الكوناكسن وأه ورسن أو وناكسن أو إلى حق سكيم أو تعايل النبض احترام أه ويان يا ورالكي جنة دقي سنة يا منا فير سنة يا وقت عادر كا love you too we love you too god bless you يا قف كي ربو ولا لو كسو قي قادن كرا وسوكل جرين كرا إنت يا ورالك هذا هدي عادي هذا أنا آخري أما شاني هذا الذي كوالش أما هذا الذي أنا أهرأ وهرلي أما ولكن هذا الذي هدا وكهر لقلبيدنا أي تابتين هدي أدوني إن نلش هذا وحسك بدلان هدي أربتي إن ربي عيسى مسيح الرومي ستوسي نلش دم بقى وهشة وحلو ليها عيسى مسيح إنه ربي يبت بعديها أفكار لقى كرتها قلبه ما لقى رومي ستة مركا هدي أربتي إن عندنا سميس وأنا رسول حرير كرتها هدي كله حتى أنا رسول حرير كرتها أما وحنا قلنا رسول حرير كرتها بره بلش هذا شاني إيش نجابه مركا ربي قاعد سألني أنا مشي على واتساب كمر وبلش حرير كرتها تلفزيون كا الجمعة دي أنا لايف صغرنا لكن هدي وقت كل هالنوع السوق اللي دونا حسوس الجمعة الصوص عطوا حين اللي هني وحين قن السهدو إلى هرال كديقو six new time سومالي وحويان سديد حبيبي نمو سديد في نمو كو سومالي جوجو وقاعدة كو يروب جوجن وقاعدة سعد يوكي وحوي six مكان نوت حويان سدح ساعة يوم كور أقول بودني وحن وين وحرمنا عند ولا على بدن أي كفاية إذا استان أيه أنا قصوت سيد أيه أنا قعدت سيد وأنا إذا شعلنا وركينا نمر والبا ما قلنا سؤالك له هذا استان نص قرة كومنتي نص قرة وحي أقل بيجي نكجره نص قرة يقد بس وقله يا هلا هلا
Thank you. How are you? We are fine, thank you. You are live stream, yeah? You will be recorded, you know, on YouTube. Are you okay with that? Yeah, are you talking to me or someone else? Yeah, we're talking to you. Who call? Are you okay with that? Because we are on live stream on YouTube. Yes. That's okay. Because I'm watching you, but I don't see talking to you. I guess it's a delay. No problem. Okay. What's your name, sister? And where are you from? Where are you calling from? I am from Somalia. I'm calling on this date, and I really been thinking always about Somalia, and that we are in a war over 30 years, and we are all Muslim, but we kill each other constantly. Yeah. And we still pray 5 times a day. It's like we love Islam more than our country. Yeah. We say we love Allah, but we are brother is killing brother. Yeah, I haven't been back home. I'm sorry. ku koray haye marka mar ala marka idla noqdo oo dagaalkii dhacay oo dhibaato intay waxaad ka tagi jiray churchiga because masaajidii ima dhaweyn aniga marka waxaan deganaa magaalo weyn Soomaali lama deganayn haye marka Jesus markaasa ilaahay masaajid waa masaajid haye laakiin waxa uu soo waxa waa Soomaalida hadda adiga ku dhahay waa ku direynaa shiino it's like dagaalkan dadkan islaamka isku sheegay gormey dagaalka maanta anagu diinta waxa uga soo baxnay dad la dilay ayaa uga soo baxnay waana ka soo baxnay ilaaha ma hadal hadal waxa la diin jacayl ah nabad ah deganaan ah welina waxa leeyeen waa ku dilayna welina waxa leeyeen waa ku dilayna nabad ah jacaylka ayaan u sheegayna صح دين ما بايو واحنا كوجا زومينا كوجا شيء جينا معنتو كان السي
جيسوس كريست أدي أدوني سمشن تعال بيالو نود ما تشاقرنا جنة دي ألوغو بشارة ألو أدونك جوغو جنة دي ألوغو بشارة ألوغدين الله يعلم ألوغدين for sure by the grace of God ربي وحدة everyone who believe not perish but have everlasting life Jesus Christ كي آمنوا في كتابك قرن إنه سينا everlasting life and here أدونك عن جوغننا إلهي إنه كل سمينا حرير توسع وتعالك سكوكو شباي ومدرنا تعلاتي حتى كوننا نعب كون عيني كون هباري كون من ديها نرد بريانا أنا جو تعال أيام هنا أنا جو هناك أيام هنا أنا جو حرمنا نسود وينو أنا جو حرمنا دي بهينا وحسينو هدي جوري إنه ما مرتي أنسوق لينو إنا هذا اللي هناك سنكون هنو هدي نعين ومجوابنو هدي نور أرتان وحمدا وودو عينا كلية تاس وين مسيحية إله رنت أهنا هل كانوا يلا عنتو هل كانوا يلا because Jesus is love سيسر مجا عمروها سيسر مجا عمروها ما عرفت شيء أقول معناته دب مالها إني نيك نيم أنا تبي نقول ما إيه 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 Amen. Amen. In Jesus' name. In Jesus' name. Onin kami siro Islam lohata, we are we. Omar kita pasal kusora, it's beautiful. Thank you so much. Thank you so much. Ani tu pasal mewul al malintan Kristiano kau Islam malintia hari dat kau ushaga. مو ملينا نسس عدو قاعدين ويا الله جنسي يا تاي أنا فلة يا هاي أنا فلة يا معلومة يا إله النجس إله النجس كان معلوم كحرين دونا فهمتي معلومة كوالا بناك إيماني قفل بوقتي ولا وتر قالوا كل بناك إيمان دونا لكن أنا وحشك أن كو قاعدي وحي عن مسلم كأوجس صباح أيام حنكها لدتك يقولوا وع أيام كم قلنا حد سمع عنهم كم قلنا نعكي دركي ولو حاليا أمس ما حاول شيء كرت مسيحي وأنا كنت دلنا مسيحي هذا المقطع ما حان كسمي قف أو حكسمي ما جراني قف أو حكسمي هذا أنا بحنا يهدان جوجن إلهي أنا مسؤول سمع إله مش ربنا جينا سمعها ما حان عديك إله نقطة هاي ما حان كسمي عديك هناك موجي حمان ما حان كوسمي وما هل كلمة حمان حتى وحبك ما شيء يقولوا إسلامك وحب معينه ودك وصلوا وينا تعالى وسمينا كون عايو معينه كون أبوته وحبك ما سمين ما هددنا يا وأودعينا تعال بدنا أمودنا مركي إيه لكن مور أنا جاي نصي دارتان مور دتك مسلم كا ماشي إكسي بحيان وعطا جودة سوماليات ما أنت أوينيس ده اسم مسيحين تي إله بدي واي إيجا نبضه وما أنت ولا دتك لاساس عمل عادي وكل قلبي جاي قال إحنا ولا حد لي وقلبي في عن رنتي وسومالي ده هاي إنف إس إنف وحيد هن وحنا واي وحنا قبل حنا هنددان دشاني شين الله دارنا عمل هنددان أما قفك مسيحي الله دارنا آبا ونقب حسي إسلام كو كنا عاي أعركة أعركة أو دهاي واكا بحنا ستعب وكو نقضي وكو جالي أبايو ممرك خاركود ممرك خاركود وحا عاركة نيوزك شلع عندك يسناي سوماليا نيوزك الشباب كي ولا دري وحيلة دير رايان كوي كرو إسلام كأنا مقدشي جوبي كوي مقدشي جوبي وحيلة دير رايان كوي كرو إسلام dat kan niet zo Islam is goed is zeker onnodig en heel nodig moet de koran uit de ja we hebben in ons land nog dat Somali Arus dan toch ietsje roeien en Arus hier ro om te zien dat Somali Arus dan kassa هم يتوهم من القرآن مليون سنة قرآن هللويا هللويا آمين هللويا آمين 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 وراشن وراشن هذا وما سكت كلام علينا وعدنا صوب على أدبي نوفر حد جلسي أدبي نوير جلسي وأكون مع سنت الدعاء هذا وأكون مع سنت هاي ولا الله كل جلستنا وكوس الدعينا يعني أيقنا وين هو فرح سين مقل كارا ولا الله أكو بركة وراشن قالجها قبر سوماليات we love you ربي لحكو بركة وانكو جعلناي next time
وحن كده قلنا محد 6 UK time مركز تاي جماعة الساعة 6 PM in UK time. الصومالي إنه حوالي 8 ونقول الساعة مركز الساعة ولا على كل ساق قال مرة والبو welcome يا تاوي love you God bless you. Thank you. I love you too. We love you. Hi. Well, I don't accent. I'm not sure if you're a good person. سي مارتي اسبدل او سمين ولا شاد وول توداي ويلكم ولالو ويلكم يا سدوا ولا الشيخ عبد القادر الشيخ عبد القادر سدوا ودنا ويلكم كتابك القدوس كا و خوله ياهي لكن وحنا دي كل ياهي عدويدينا جلال ودعيه كو ايدنا حبارا و هو ناسن اسمايا كو ايدنا نعب او اله ابريا كو ايدنا عايا او ايدنا سلعيا اد بدنا او غهلشين ايدان مكان كو مركو غوريس اون مقلي فنتي قلبي سكله او تافتين كتابك شاني قف بن آدنا مكو هرلي كرو هذا لا صان منا ده كرو صح قف بن آدنا وحلي ونكرا عدو عدو وجدل عدو كسر جيسو عدو لوق أقلا نبرك الجبي لكن إله وكدو يا سيد بن آدنا كوف فكرة عدو جعلو وحواي الدويدا حكت لما عطوا حمان وطن الدويدا دجالو طن حكت لما عطوا الدويدا نعاب وطن حكت لما عطوا يا إله ليه صح عدو جاك دجالات محسوهر دجالاته محسوهر انت كل وقت الا هو صاحب بدادي ودد كاغي صاحب بدادي عدي واغين حتى جعلاته صح عدي واغين حتى جعلاته دباته كو ايمان سملها عدي واغ جعلاه وهذاك اله هذاك اله هو وناكسن يحي محاسبينا مركه وحا ادعينيسا كو كو هبار ادعي وا سيده حدا ان كو ارغنا ولالها مسيحيين تا ابراهيم بشد جوغا وحان ارغنا ايدو لا هبار ها ادو حركه ساي ادعينا قف با وحو ليهي نارتك فغا اسن وحو ليهي الهو كجعليها جنات كغير قرب لس بكورا وحوا هذا الذي هدا انسو شيغن شرشر ها وعلن لكن شركه وناك قاعد كو وي اركن بمركه وحنا وهب دقميت وناكسن او اله كويسا يا مارته او كتربينا اون سينايو وحنا كو هليسا وحوا رميست ارميست هذاك اله عيسى المسيح مركا رميست وحا هليسا هل اريدان او قرن او قلبها غلى او ادي كو قاديه او كا دغاي سيد اله او رب ان اهاته ماركاس ادو علو ودعينا وحركيسا كو كنعب مارتا ادو جعلاناي وحركيسا اديكو كو كعاي الله وبريايا وناجناي مركا الله اذن جعلاده ودنا ولا لهيغو حمانتا كسوتغا هنجباد يدلك وفايده الين ملها هنجباد يدلكنا اسكو جوجيو كو بدلا دعو كو بدلا وناد ونا كاله الله اذن جعل او دحاي ددكايغو دن ان وان جعلاه ادنا وحا روا كو ويغا ان جعلنا كمد نقطو سي او اهاتو قف مارتا ودا حمبارسن هادلده وناغسن سي ادنا او نولاتا نبد اي فرحت اي فيعنان اخرنا جنادا اني الى جوجتو Hallelujah. Janadana, I eat him out and I eat you too. But other than what I sent out of life. Well, I'm missing Somalia, they matter with the Messiah, no online, Bokolki, Bokol, Wooden Ken, in Ubruako will have, in a Novati Malahed, in Elizabeth Chalala, in Marked Uhanha, had the Western come with the mother and Mart Horo Marewarakte. A still Kodi of Huha Christian Kudre. Sure, you go then with Ubeniha Christian Kukutole, below Wurri, Ukaso Assassin. Runti Somalia, Hakuno Lane, or Ad Unaxon. For Hella Hill and Wooden Can a Manta, I did bow more than Roland Kudra. Kuligan did bow more than Roland Wooden Can at the Sun Hen, Norfi Anakuno Lane, was Chalan Hen, Misajit Kayom Head, Kanisid as Kugarabialan, Kira Misajit Katago, Kira Christanka, Kanisid Hatago, Kira Ohe Amisen, Ohio Amisen, Isago Tashalak Mother. تعال يدقنان يوم عرفتي إسحشمة يستحقلين بين آذن لماذا أيا كوين سومال لماذا أيا كوين ليق بين آذن كأيا قيمة بدن دي ما هدنا أشياء يسافرنتي دينو دن وحق قيمة بدن قفك بين آذن كأ ليق يس أيا قيمة بدن مركو حصل ومولع الفكر ده حن عن سكتورنا سيبدن كان أو حصلون هذا أدقو أو ناكسن هذا سيدا هدر تام حياة صدنا سنة هذا حلقة بدت بدنا ماشين جوجو إن صدنا سنة بدن كان دقال كسعلا إن قيمة أيا كل شيء أنا قاب جريران ببايعس أنا كابي ريمبا وقتي قاس دتك إلا حد كوي كل الشيء دقالك أيا المسير على شينو متي قان جارين أي المسير على كوي باب مرو أيه نقول نقرأان صدق سنة ودن كان واحد سس وجبان محيطه قف بقف كلا أيا نعيو وأنا محيطه نعبان
يدقال يعداو نمل اسكو قضوا يمن ديول اسكو ارينا اس ديول واي وحاسة نوي دمانا يان حدي مسيح القات عيس مسيح دا قالت عدو قاقا تعلان عيس مسيح دا قالت ومدنا ويكو سنانا هيبل هير هيبل انا كسر رير رير هيبل ويقو هوسي والان دير با اهلان قاب واي وحاسة انا كابحي كيبل كدنا كابحي الا وحو يري نو جوش نو جنتايل نين مجرو ناك مجرتو جوش جنتايل مجرو قبيل قبيل كفي عن مجرو وحدن هالبيهين نين ايناك يا قبيل كست يا دتكي اودن يا كي كريستيان كي مسلم وما ادري ان ربي وحو يري هالباتين هالبو كدغاي مرك مسيحي ده دي القادر ما انت ودن كان ديق بدن ايا بدبادي لها ان نبد اي جعلنا كو نولان لهن سومااليدا دن اساس اي اسكو دخغل لهت دبنا وا لو نكون لها ودن كان وا دسن له بل كفكر دلنيرده سيبا كفكر الدنيا دي او ودن كان او وخاس لغا ساري قبيل لغا ساري حريتنا لو سي ما انت لو دو وخا ربت امن قبيل كا دونتنا احو عيد كو دير كرت عيد كو حل كرت مله يو ار فري فري انا وانا قسمس ما انت انا ما يتراهي بل كو رما ما حد عيلها ولا لا قعما اسقبسنا دخل اسقبسنا اسكتورنا وخا قرافاتك دين هديرت هاتو قبيل هدو ربا هادو اهل كا هادن هويدا ابا هادو وخ ما كو براي دن كفغاد ايا ان ديلا كولر ايا سو غله سو دو ولالو هلو هلو ولالو وحا كجرتا لايف ستريم اوكي ميا بس تليفون كسو عدي وحانو كجرنا لايف ستريم ماي وودا هاي لكن انت دا هي مسيحي ماي ماي مسيحي لو نقولنا دوك تن او اسلام كان ودن كو اسمنا كون كلا افريكان كون ودن نيجيريا كينيا تي مخي ودن كو ودس نو ان او غالي وان بو واقو ولا ولا سؤال في عن لكن مخيت مغاغينا كهر من سدا فينا يا ميشا نغ سو غيس انا مخي جوا سومالي مغاغينا حل سلمان يوتيوب كنوا وحوا لايف ستريم اكو جرتها اوكي فيري دقماتك سي دتك ودقمايان اي دولدا سي ودقمايان اي وخيابا هدا انا كهرلينو ان لاو كلا سارت اد بو فينا لهيد وحان كهرلينا واخ واي قفك روحيا انو او بدبادو قف والبابا ادير بلشده وخي كبلاوتا هل قف قف كلا كو درسوما قف كلا كو درسوما marka isku darsoomaana waxay noqonayaan bulsho fiican marka waxaan rabnaa oo wadnaa qof walbaba inuu nabada iyo jacaylka iyo faxada iyo ficnaanta uu qaato markaas kadibna ma arday bulshada dhisanto waxa jirta marka waxa jirta marka dawladda way jiraan oo afrikaan ah oo masiixiin ah oo hadana ma arday oo hadana barwaaqaysnayn oo hadana ma arday oo ha nolol ahaan way fiican Soomaali kulli way fiican yihiin ha way way nolol dhamaan kulli Soomaali hadduu wadamada ugu hoose uu hoosey way saqbalayne faqirnimada way haysataa gooni waa waxa dunida yaalo waa laakin diin hadeen isku eriyeen ka warshay ma diin isku eriyeenay arintaa gooni waa laakin had asagu wuxuu aad farta ugu fiiqayaa wuxuu leeyahay maxay u barwaaqo waa nabad u heli waayay u deganaan waayay waxaan ku sheegaa marka dawlad walba habka ayda u dhaqanto hab dhaqameedkeeda ayda iskale waxa laga yaabaa inaysan ku dhaqmin sida rabbigu u rabo inay u dhaqmaan فهمتها لكن waxaan ku sheegayaa kuma dagaalamaan diin kuma dagaalamaan kuwa diinta ku dagaalamayna waa sida hadda Nigeria marka sheegayso kale to Boko Haram ayaga dagaal wado oo umadii walaynaa sida shabaabta oo kale oo dhameynaa laakiin wadanka wadan fiican oo barwaaqaysan oo shidaal ay wax walba leh waa hadii ay nabad ku wada noolaan lahaayeen oo ay muslimkan ogolaan lahayn nabad ugu noolaado horumar fiican ay gaari lahayeen marka waxaan ku sheegaynaa waxay tahay hormarkan iyo maarta adduunada adiga ka fikiraysid waxa la rabaa qalbigaaga nabad inuu haysto markuu horeeyo qalbiga waa taa anaga ka hadleen ugu horeeyo qalbigaaga nabad inuu haysto nabad qalbigaaga markay degto adiga dad kale la macaamiloon kartaa si nabad qalbigaaga u taliso si adna dadku u sheegtid in nabada ay ku jirto hormar ay ku jirto teeda kalena waa mahadsantahay moore teeda kalena waxa weeyaan ma taqaana nabada aan ka hadleen ugu horeeyo horta waxa qalbiga teeda kalena afrika marka la fiiriyo dad masiixiinta meesha ku badan yihiin afrikaanka masiixiinta intay boodaan dadka lama soo dagaalamaan nabad ay ugu nooleen dadku waxay u ogolaadeen inay masaajidooda dhistaan sida hadda inta Yurub oo kale Uganda hadda tirsan nabad ay kooda joogaan masaajidkii iyo maxay Uganda waa tagnay Ethiopia waa tagnay Kristanka iyo Muslimka waxay kooda joogaan way nabad ay kooda joogaan waa la tirbayaa meel aan way isjecelihiin way aan Kristanka halka badnaa laakiin ixtiraam iyo jacayl lagu nabad nabad lagu nooleeyaa taas oo kale hadaan helno nabad wax ka fiican ma jiro nabad hadda heshid fiic baba noqono waa taajireysa waxa ku taajireysa qalbigaaga uu degan yahay waxa siloon yahay wixii cunto cabsi iyo walwal kuma cunaysid ama lagu dilaa ama lagu imaama qorto ugu urta kuma haysto gurigaaga nabad ugu joogaysa marka dadka dhana waxay sameeyaan afrikaanka badan oo sheegaysiina dhibaato adduun haska haysto oo maxay tahay marka loo fiiriyo wadamada horumaray haka maxay tahay ka dhaqaale hooseeyaan laakiin qalbi ahaan iyo xasilan ahaan iyo wadamadaas nabad ayaa loo wada joogaa aan ka ahayn kuwa carqalad ku haya hal arnaar hal arnaar waxaan ku daray intaada ka bixin walaalkay waxaan ku leeyahay qof walba mubaaxa qof walba oo ka baxa muslimka oo masiixi noqdaa
معناه إذا ما أها قف كان وتواجد جرايا وبربارا وقوايا ومع وحبذن وهلايا الدنيا ما أها وحنا قاعد نقول أنا وحنا كان لأنه وحيتا وروحيا كان قف كإنه الدنيا وإله كوكا صنادو آخرنا سجنا ذو هذا أنا وحنا دونينا ودناها بهن سيد وياها إلهين وحير أنا وحنا دونيا دتك هي أردن إني بتبعدان أو إذا تعرفون تسي جنا ذو ذي ماذا وحنا كان لنا ما الدنيا كريمة وحنا آخره دتك هي إني وتبتبعدان جنا ذي ماذا الدنيا أنا وحير دون دون مرك رب قرطوي ذي لا إيو حق نمديسة وحيالها كلو هرسنا وبعن تاينا إله كودراي مرك إلهها مرك الرميسون صح إلهها ربتها مرك الرميس وحيالها كلو هرسنا وبعن تاي إله كودراي سأسوقهم ها أفل سنيرة وحتر الشقيق الصومالي ذا قيل إنه جو على نجرين كون نحرس وما هتصنت أفل سنيرة ربي ذا كبركيو ما تنسى مسيحي ده وحوات شعل إذا جنان يقبو بنا وقيل ما أها رنتي بنا نوكل شيء واجا مسلم كها مركم حاضرين ملال تبغ ما بقى ذي جيران يقوم مجع لنجر وقيل ذا سابني عجر وقيل إيو والوعد أبعيو سان الويل إيو نك أولي سوست كيس رحقل إيو محكر سماء إيو حقو حوار كاي متقنا وحوارك جري معركة إني كافو جينا يعني الله يكوكو درايان ويكوكو درايان بدقال إيو حمان فلسنة سومالي دهنا سومالي دهنا مركة إله وعدنا يعني أو مسلم كأه إله وعكاق بحنا يعني بكتر قلدن وعن فعنين إله وحواء إله نحرس بدن ياسمين سلوى معاكي ياسمين ياسمين ويلكم ياسمين سلوى إله وإله جعل بدن وإله نحرس بدن وإله نمعب بدن وإله وحواء وناجز إلا قشة كي مروا بيها بونتها لكن مركة أو مارتي وكو عذابا يا وكو عقابا يا قدكو كوفر يا كانو كييلا يا وحالو قطوصا يا كليا ووجي عريسا وجي حن أو إبادن دادكي واكا عبسانا يا مركي إله واسيا سوت لولي إله, إله كعبسا لكن مركان كلا وانا قمنا نللي هاي إله وحكو يا سيدة آباها أو كلا كتاب سيدة كوغران إذن كو وحا إذن أهان دونا إله آباها إذن كنا حنقول إنسان قبله يقول شيء دي أن جعله نقول إنسان سرد واشو وسرد ويسنا هوا مرك إله مرك وصاد كوسرد ويستو مرك أول ما نسوا وحكو ما نسوا أديك جعل أسرق جعل مرك ويدستو وحكو أقولنا يا وحرير مرك مسيحي دا وحيت هاي بام حرير إله ابن آدم كي وضيعلنا يا لكن تنكروا عواي مصدر يعذون والله ملك التاجن عبسي هجرت وصح قبر ماشي كنت جرتها بحي صوتر وحاور كاتر هورر إنه نعم دقال مال ماشي وحي وعليقي ومحي تسلامكي ماركا وعرنا ونسل then they leave Islam أنا وحاور ودنا ماركا وجيغن في عنا إله إنا إذن تصنع إله ما إله هدفك الدلاية هذي كدلاية هذي هنجكو هنجباية وهذي دتكي قفل بإلهي سوفي أو كبكشك بحنايا أنا إلهي نام بكشك بحنا وإلهك جعل وإله النبض هذا الربا وإله إنا برواقوده أو عفمات قبته أو فحد قبته جعل وياه لكن قفل بأنا جعل كان حني كان في عم بأنا قرحة لي روحي كان كلام حق وتاجي هنا واحد عيوان كان سوق هذانا هنجباد يدل إيو يتاس بكشك هي بحنايا ماكو ما فعنا ماكو حرمنا فكر كاس خلدان إنا كتكتان أو إسكوب عب إسان إله أبدا مذين جعليها وحن ربينا بتبادان وآخر الجنرات ما دان مسيح داوي ما تان وبتباد السان رنتي أدبا وبتباد السان ياسمين أيا وحيت why do people get that threats then for leaving Islam ما يقف بها وحيور يا أمالينا نبدبا لقود جوي كراو مسلم ماشي مرقف قاس إنه جواب السالة مركا كتجد لا تجي السلام كوحك أنت دات رت وحك أنت هل دلو حتى هالجبات حتى عنا وحاجرتو مرك وورس بناك أصبحنا محد عشينه وإذا تدي سومال أنت عرّب أيه وحتى جن وحنا فتوى هالوقا هذا فتوى هذا تقنين هذيك له أنت أروس غير تجين مشي أيه تلفزيون كنا نسوي داين وحنا قالوا دي فيري وحس من بناك أصبح ومرك وورس وفيديو بناك أنت سويس تجنا عنا مسيحيين عنا كار طبعا سنة كسي بدنا مولين وحنا عدينين لكن فيديو لما سافر سوى مرك وورس وجينا عن تسنة ونحن نقول دوري طبعا قفانا نحن سمال مسيحي عنا هاي ويواشن ودن كنا نروح ماي وسمال مسيح سوجر تكرتا ولكن أنت أرد وحنا فتوى هالسيد كان هلا دلو هلا لاي يروح يجوعني ساقب تام الدلة محن دين تاس مدين في عنبا ما هو كله تأسس أنت الوجع على إنه وصل نقنع ما رك عصب حس ما أنت أسس ولا درس إنه هو ما أكون أي قصب هذا أو هذا دين تام دي هالوقت يدك كان لاينا ما بحب نوان كبحينه وأرك سد قبل الصماليات وين يصير مسلم كهيت إذا يصير مرت أنا وحنا وقلت تجيب دافت اللي دين عارنا درت إذا وقلت تجيب رنتي ضد بدن عن سس رهاي وما له بقصب حي إسلامك بكسو حيار كان وجهه هنتها إسلام كأي أركيان قف كدينته كبح حال الدلو
مجرى محيط مجرى وحده tolerance مجرى وحده دلقات مجرى الصبر مجرى سوى الجرب جوج مجرى لكن أنا إذا كم بقينه أنا إلهنا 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 شعلنا إلهنا نلتشرى وحنا إذا شيلنا وشعل وانا إذا شعلنا ولي وانا شعلنا كنا نعاي كنا فطورنا نعاي كنا نعاي وإذا دلنا كنا دارنا ولي we love you أقوى مشان حافظنا شعل أنكو قبنا وعي شعل وإله كو قبنا yeah مركا وأركيسان موضوع عن هذا كصابسنا هنجباد الدلك مسيحيين تا كل أنا وحنور دمي سملها لكن أذيعهم بيكون بيسا أذيع فكر كان غلط قبوا وحن إله كبرينا فكر كان غلط إنه كابحه oo isbeddel uu kugu imaado oo aqaasi jacaylka ilaah si aad u noqoto qof sabar iyo dulqaad iyo xushmad leh oo ilaah xaqiisa u soo jeesto inta shaydaanka ama dilka ama dhibka ag joog lahayd waxaanu akhriyay saburada cutubkeeda 118 aayadeeda 12aad anigu ma dhiman doono anagu ma dhiman doono masiixiintana way idin leenahay sida idinku ma dhiman doontaan kulligeen anaga dhan masiixis hadana laakiinse waan noolaan doonaa laakiin waan noolaan doonaa hallelujah waxaanu wada sheegi doonaa وحنا وده شيء دونا شغله وناسين ربك شغله وناسين ربك وقال ووحنا خد كارلنا ونبض وجعلك وفرحدة ودوقاتك وصبرك وآمنك وحنا وناسين بندت كنا وعليه نسمى لقب سنينا مرك قوة ربع هنجباد يدل يوحسن السميان إلى وحنا برينا يربك البيض وطابته إسبدلان سيا أيقنا شغله وناسين ربك وسميان كل قدرنا كسرت عنا إله كبرينا واي وحنا أرندت بدن أو هنجر علو ودت كدل جرا أو لين جرا مسيحين تدل جرا أو هذا المسيحين نقضي ورب يجيب بها لوك أو ديك أو مد تعال ما أنت تعال إله أبو بدلا مك كل قوة هبك وترد إن إسكدي قال in the name of Jesus Christ مع عيسى المسيح يا أود عيننا وحاسو إن دجسان وأقالتان هنتا هشان وأنا قلنا مسيحين تنا هبقينا ولا ليال هبقينا لحيت مثلا ربي قال الصعدة أنت سوينا لو دارنا وحنا ودارتو أركين. آمين. طبعا قفونا جعل دارنا هل قفونا عينا أما لو قفونا مسلح قفونا دارنا سوال أركاي. Yeah. دولت قيلنا السفات ودت بحينا وذاديد الشيغان وأركين. هادنا مدي من دونا ونولان دونا وحن شيغ دونا شقولة ربي واي كان إلالنا أيا كوين كن دوني دا. مركا حبقينا ديرنا دا وقاعدة إله إنه كحوق وين هاي وذا جدان إله إنه كحوق وين إسلامك إله إنه كحوق وين قفك ستورب إنه كدلو إله إنه كحوق وين عذو يوحى شرك ربي إنه كدلو إله إنه أذيق أدونك كوكياني سعادة المركز ما تكورن أو لقاعدين وحول بعد العام سعادة الكور ما بيحس قفك قاعدة المجرو وقاونا أدونك إنه إله إنه إلعنا هذا مسيحين هاي قررنا إنه جند إنه جو بشاري هدان جوجنو يهدان بحنبا لو قرب ربي قالنا له ربي boqortooyadiis ayaan ku soo jiray way adduunka isagaana dhowraay aqaran isaga jannada noogu bishaaray muslimiinta dhana waxa ugu yareena jacayl iyo wanaag in xaris walaalayaal jidki runta la helay maalin ba ku duceysataan jidkana tusama dhaashino jidki runta aanu helnay jidka runta ahna waxa way ciise masiix u kaalaya ha ee walaalaha nagu cusub waxaan ku codsanaynaa subscribe Somali Christian TV YouTube kana subscribe ku samee subscribe ku samee gambalal kan u taabso si aad ula socoto baahda Somali Christian TV waxyaabaha ay sameeynaayaan ogeysiiska ugu soo celi ya waxaan is arkeynaa jumcaha dambe marka Soomaaliya ay u tahay ama geeska Afrika ay tahay 8da fiidnimo oo UK na u tahay 3da galabnimo 3da marka waqtiga samada kulmeena intaas ka hor waxa naga daawan kartaan fiidiyadeena kale ta ayaan ugu arki kartaan sax waxaan kaloo rabaa walaalaha inta maartay ina idin sheegno qofki doonay inuu marqaatigiisa sheego ama naga qayb qaato programka ay rabo inaan ku cazuno ee wajigiisa rabo inuu soo dhigo ana ka maxay waxba ka baqaynin maxay diyaar u noqdo skype ka baan maxay waxa sameysan skype anaga anagu soo dirsan saani sheen waan noo sheegaysa marka next time telephone kali ma noqonay subxii noqonay garabkeena soo fariisanaysa face to face ayaa u sheegaysa wixii aad qabto dhan naga qayb qaadanaysa programka ya saasa aad badan aad idin jecelnahay waan ku maasintay joogida aan la joogteen waa rabbigana ha idin barakeeyo ya nabadi korkiina aad dhamaantii rabbiga ha idin barakeeyo kulligina nabadays